أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب القيام للجنازة. مانا بۇ جىنازىگە ئۆرە تۇرۇشنىڭكى، قوپۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى بىر ئادەم جىنازا كۆرگەن بولسا، يەنى جىنازا بىلەن بىللە ئەمەسكەن، ئۇ ئادەم بىر يەردە ئولتۇرۇپتۇ. ئولتۇرغان بولسا، ئۇ يەردە ئۇ ئادەمنىڭ قېشىدىن جىنازا نېمە قىپتۇ؟ ئۆتۈپتۇ. جىنازا ئۆتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىش كېرەك؟ مانا قوپۇش كېرەك. بۇ يەردە ئەمدى قوپۇش دېدى. قوپۇش دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇ يەردە ھېلىقى قوپۇش دېگەن گەپنىڭكى ئۆزى. يەنى قوپامدۇ، قوپمامدۇ دېگەنلىدەك مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە باركەن؟ ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ باركەن. بۇ يەردە ئەمدى ئىختىلاپ بولۇشنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا رىۋايەت قىلىنغان مانا ھەدىس باركەن. ئەمدى ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملار بۇ يەردە جىنازىنى كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنى جىنازا دېگىنىمىز بۇ يەردىكى ھېلىقى مەيىت بار، ھېلىقى تاختاي، يەنى ساندۇقنى كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قوپۇشى كېرەك دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭدا يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا مۇھەددىس ئالىملىرىمىز رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن قوپمايمىز دېگەن مانا مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشچۇ بار شۇنىڭغا ئاساسەن. ئەمدى بۇ يەردە بۇ قوپۇشنىڭ ئۆزى ۋاجىپمۇ، مۇستەھەپمۇ، سۈننەتمۇ دېگەنلىكنىڭ ئۆزى ئوتتۇرىسىدا يەنە ئىختىلاپ بولۇپ، ئاساسەن بۇ يەردە قوپۇشنىڭكى ئۆزىنى مۇستەھەپ، يەنى ياخشى ئىش، قوپمىساق بولمايدۇ دەيدۇ. بەزەنلەر بۇنى ۋاجىپ، يەنى بىر جىنازىنى كۆرگەن ۋاقتى ئۆزىدە مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى يەھۇدىي ياكى كاپىر، مۇشرىك بولسۇن، شۇنىڭكى جىنازىنى كۆرگەن ۋاقتى ئۆزىدە مانا قوپۇشچۇ كېرەك دەيدۇ. نېمىشقا؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆۋەندە رىۋايەت قىلغان ھەدىسلىرىچۇ بار. مانا شۇ ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق قوپمىساقچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. ئەمدى دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا. دېدى ئۇ ئەلى. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە سۇپيان. دېدى ئۇ سۇپيان. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە زۆھرى. زۆھرى بولسا سالىمدىن. سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. ئاتىسى بولسا مانا ئامىر ئىبنى رەبىئەدىن. ئامىر ئىبنى رەبىئە بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كۆرسەڭلار سىلەر بىر جىنازىنى كۆرۈپسىلەر. سىلەر بىر يەردە ئولتۇرۇپتىكەنسىلەر، ئۇنىڭ بىلەن بىللە ئەمەس. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر جىنازا سىلىنىڭ قېشىڭدىن ئۆتۈپ كەپتۇ. ھەم ئۆتۈشنىڭكى ئالدىدا سىلەر ئۇ يىراق يەردە نېمە قىپسىلەر، كۆرۈپسەن. ئۇ كېلىۋېتىپتۇ. مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ قومۇ ھەتتا تۇخەللىفەكۇم. سىلەر تۇرۇڭلار سىلەر، ھەتتاكى مېنى كەينىدە قالغاي، كەينىدە قىلغاي بۇ جىنازا سىلىنى. سىلىنى بۇ جىنازا ئۆزىنىڭكى ئارقىدا قىلغۇدەك دەرىجىدە. يەنى جىنازىنىڭكى كۆرگەن ۋاقتى قوپۇڭلار. قوپۇشنىڭكى ئاشۇ ۋاقتى. قاچانكى جىنازا ئاشۇ سىلىدىن ئۆتۈپ، ئۇ يەرگە بارغان سىلى ئۇنىڭدىن كەينىدە قېلىپ، مانا مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇ ۋاقىتقىچىلىك نېمە قىلىڭلار؟ مانا شۇ ئۆرە تۇرۇڭلار، ئولتۇرۇۋالماڭلار، دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما يەردە قومۇ دېگەن بۇ يەردە بىر ئەمر بۇيرۇق بولغاندىكىن، مانا بۇ شۇ بۇيرۇقنىڭكى ئۆزىدە ھازىر دېگىنىمىزدەك، بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى بۇنى ۋاجىپ، يەنى ئەھلى زاھىر دېگەنىدەك. يەنە بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردىكى ئەمرنىڭكى ئۆزى ئىستىھباب. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا ھەدىسلىرىنىڭ ئۆزىدە، مانا ساھابىنىڭ رىۋايەت قىلغان ھەدىسىنىڭ ئۆزىدە، بۇ نېمە ئەمەس ئۇ؟ مانا ئۇ يەردە قوپماڭلار، ئولتۇرۇڭلار، تۇرۇڭلار دېگەنلىدەك مۇشۇنداق مەزمۇندا نېمە بار؟ ھەدىسلەر چوپ بار. مانا مۇشۇ ھەدىسنىڭ سەۋەبىدىن بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇستەھەب دەپ ئىككى ھەدىسنىڭكى ئۆزى مۇشۇنداق بىر-بىرىگە كۆرۈنۈشتە مۇشۇنداق تاقابۇل كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىككىسىنى ئامال بار ئۆز لايىقى بويىچە ئەمەل قىلىشچۇ كېرەك. بىرسىنى ياكى مەنسۇخ ياكى ئۇنداق، مۇنداق دەپ ئەمەل قىلىشچۇ بولمايتتى. شۇنىڭغا ئاساسەن، بۇنى شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئۇنى؟ مانا بۇنى ئۆرە تۇرۇڭلار، ئۆرە تۇرۇشنىڭكى ئۆزى مۇستەھەب دېگەن گەپ دەيدۇ. دېدى سۇپيان، دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا سالىم، سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى. خەۋەر بەردى بىزلەرگە ئامىر ئىبن رەبىئە. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ دەيدۇ. زىيادە قىلدى ئىمام ھۇمەيدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئامىر ئىبن رەبىئە رىۋايەت قىپتۇ. قاۋاتىن يۇقىرىقى ئوخشاش، لېكىن ئىمام ھۇمەيدىمۇ بىر مۇھەددىس ئالىم بولۇپ، مانا بۇ سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمنىڭ ئىككىسىنى نېمە قىلغان، شۇ ئاساس، يەنى جۇغلاپ ئەكىرىپ، بىرلىككە ئەكەلگەن، بىر كىتاب قىلىپ يازغان بىر ئادەم. مانا بۇ ئادەمنىڭكى رىۋايىتىدە، ھەتتا تۇخەللىفەكۇم ئەۋ تۇدەئە دېدى. ھەتتاكى كېيىن قويسۇن، شۇ جىنازىنىڭ ئۆزى سىلنى. سىلنىڭكى، ئۇ جىنازىنىڭ ئۆزى سىلنى ئۆزى كەينىدە قويسۇن. يەنى كەينىسىدە ئۇ يەرگە كەپ قېلىپ، نېمە قىلسۇن، ئالدىن ئۆتۈپ، مانا مۇشۇنداق قىلغۇچە. ياكى بولمايدۇ، قويۇلغانغا قەدەر. ئەمدى قويۇلغانغا قەدەر ئۇ ئادەمنىڭ ئۆزى جىنازا نامىزىنى ئوقۇپ، ئۇ ئادەملەر ئۇنىڭدىكى مۈرىسىگە ئېلىپ كۆتۈرۈپچۇ ماڭىدۇ، دەپنە قىلىمىز دەپ. بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە يا ئەمدى دەپنە قىلىشنىڭكى ئالدىدا يا قويغۇچىلىكمۇ، ياكى بولمايدۇ لەھەت، يەنى ئاشۇ قەبرىنىڭكى ئىچىگە كولاپ شۇ يەرگە قويۇپ بولغۇچىلىكمۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ بۇنىڭدا ئىختىلاپچۇ بار. بۇ يەردە ئۆرە تۇرۇشنىڭكى ئۆزى، يەنى ياكى قويۇلغاي دېگىنى، ئاشۇنداق بىر جىنازا كېلىپ قالغان بولسا، سىلەر شۇ كۆرگەن قەدەر، يەنى جىنازىنىڭ ئۆزىنى ئاشۇ قەبرىستانلىققا ئاپىرىپ، ئاشۇ يەرگە قويغان قەدەر ئۆرە تۇرۇڭلار. ياكى بولمايدۇ، شۇ قەبرىستاننى شۇ يەردە، قەبرىستانغا ئاپىرىپ، ئۇنىڭدا قويغاندىن كېيىن، ئۇنىڭدىكى لەھدى قويغان قەدەر مۇشۇنداق نېمە قىلىڭلار، مانا ئۆرە تۇرۇڭلار دېگەن ئىككى خىل نېمىسى بار، ئېھتىمالىچۇ بار. ئەمدى ئىمام بۇخارىي ما رىۋايەتنىڭكى ئۆزىنى ما يەردە ئەمدى مانا يەنە بىر رىۋايەتنى ئەكىرىپ، نىڭكى رىۋايىتى مۇنداق دېگەننىڭ ئۆزى بۇ يەردە تۇدەئۇ، تۇدەئە دەپچۇ بار. تۇدەئۇ دەپ بولغاندىن كېيىن رىۋايەتنىڭكى ئۆزى ئوخشىمايدىغان تەرىپى مەتنىدىچۇ بۇ ئەمدى. شۇڭا بۇ يەردە بۇنى نېمە قىلغان، ئۇنى ئايرىم، مۇشۇنداقچۇ رىۋايەتچۇ قىلغان ئەمدى. بابۇن. مەتا يەقئۇدۇ ئىزا قامە لىل جىنازەتى. بۇ بىر بابتۇر. قاچانلىقى ئولتۇرىدۇ بۇ قوپقان ئادەم، قاچانكى قوپقان بولسا جىنازا ئۈچۈن. ئەمدى بۇ ئادەم جىنازا ئۈچۈن قوپۇپتۇ، ئۆرە تۇرۇپتۇ، ئۆرە تۇرغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم قانداق چاغدا ئولتۇرسا رۇخسەت بولىدۇ؟ داۋاملىق ئۆرە تۇرۇش كېرەكمۇ قانداق دېسە، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قۇتەيبە ئىبن سەئىد، دېدى ئۇ قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. بۇ ئادەم بولسا ئامىر ئىبن رەبىئە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار جىنازىنى كۆرگەن بولسا، ئەمدى يىراق يېقىندىن ياكى ئالدىن ئۆتسۇن ئۆتمىسۇن، بىر جىنازىنىڭ ئۆزىنى بىر يەردە كېتىپ قالغانلىقىنى، ئاشۇنى كۆرگەن بولسا، ئەگەر بولمىسا ئۇ بىرىڭلار ماڭغۇچى بولمىغۇسا شۇ جىنازا بىلەن، شۇ جىنازا ئەگىشىپ ئىشنى قىلىمەن، دەپنە قىلىش ياردەم بېرىپ، مۇشۇنداق قىلىمەن دەپ، ئۇندا بىللە ئاشۇنداق ماڭىدىغان بولمىغان بولسا، پەس ئۇ ئادەم ئۆرە تۇرسۇن. قوپسۇن. ھەتتاكى مانا كېيىن قىلغاي ئۇ ئادەم شۇ جىنازىنى. بۇ ئادەم شۇ جىنازا ئۆزىنىڭكى ئارقىدا قىلغان قەدەر، مانا يەنى ئۆزىنىڭ كەينىدە، يەنى جىنازىنىڭ كەينىدە قېلىپ قالغان قەدەر، مۇشۇنداق نېمە قىلسۇن، ئۆرە تۇرسۇن. ئەمدى ياكى كېيىن قىلسۇن ئۇ جىنازا ئۇ ئادەمنى. بۇ يەردە رىۋايەت ئىككى. بىرسى يۇخەللىپۇھا ئەۋ ياكى يەنە بىرسى نېمە؟ تۇخەللىپۇھۇ. يۇخەللىپۇھا دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى زىمىر پائىلى ئادەمگە يانىدۇ. ھا دېگەن مەپئۇل زىمىر ئۇ جىنازىغا يانىدۇ. ئەمدى ئەۋ تۇخەللىپەھۇ دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى زىمىر پائىلى جىنازىغا، ئۇنىڭكى زىمىر مەپئۇلى ئادەمگە يانىدۇ. ئەمدى يا بۇ ئادەم شۇ جىنازىنىڭكى كەينىدە قالغان قەدەر ياكى شۇ جىنازىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ كەينىدە قالغان قەدەر. يەنى مەزمۇن جەھەتتە ئوخشاش، مەنىدە ئوخشاش بولمىغان بىلەن. ياكى قويۇلغاي، شۇ جىنازىنى شۇنىڭكى ئالدىدىكى، مېنى كېيىن قىلىدۇ بۇ جىنازا ئۇ ئادەمنى. يەنى ئۇ جىنازا ئۇ ئادەمنى كېيىن قىلىشتىن بۇرۇن، مېنى قويۇلغاي. يەنى يا لەھدىگە، ياكى بولمايدۇ قەبرىنىڭكى ئۈستىدىكى يەرگە. مېنى مۇشۇ قەدەر نېمە قىلىش كېرەك؟ ئۆرە تۇرۇشى كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆرە تۇرۇشنىڭكى ئۆزى، بۇ ھازىر دېگىنىمىزدەك ئاشتاق نېمە بار؟ ئىختىلاپچۇ بار ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەھمەد ئىبن يۇنۇس، دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ئەبى زىئب، بۇ كىشى بولسا سائىدىل مەقبۇرىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى. بېرىپتۇق بىز بىر جىنازىدە ئىدۇق. شۇنىڭ بىلەن، بۇ ھېلىقى، شۇ مەرۋاننىڭكى دەۋرىدىكى ئىكەن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، 40-50 يىلدىن كېيىن، بولغان گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن تۇتتى پەيغەمبەر، نېمە، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەرۋاننىڭكى قولىنى نېمە قىلغانتى؟ تۇتقان ئىدى. ئەمدى ئەبۇ ھۇرەيرە مەرۋاننىڭكى قولىنى تۇتۇپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە مەرۋان مەدىنەنىڭكى بىر ۋالىيسى قىلىپ، نېمىنىڭكى، مەرۋان نېمىنىڭكى تەرىپىدىن، ئەۋەتىلگەن ئادەم بولۇشى مۇمكىن. شۇ قولىنى تۇتۇپتۇ. شۇ ئولتۇردى بۇ ئىككىيلەن شۇكى قويۇلغان شۇ جىنازىنى. جىنازىنى يەرگە قويۇشتىن بۇرۇن ئىككىسى ئولتۇرۇپتۇ. ئولتۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى. كېلىپ، يەنە بۇ ئادەممۇ مەرۋاننىڭكى قولىنى تۇتۇپ دېدىكى، قۇم، دېدى. ئۆرە تۇر، قوپ، دېدى. ئەمدى دېمەك، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇ بىر ۋالىي بىلەن، يەنى بىر رەئىس باشلىق بىلەن، خەلىپە بىلەن دەيلى ئەمدى سۇلتان بىلەن خەلق ئوتتۇرىسىدىكى پۇقرانىڭكى، پۇقرا خەلق بىلەن بولغان مۇناسىۋەت مۇشۇنداق يېقىنكەن. بىر-بىرسى قولىنى تۇتۇشۇپ مۇشۇنداق ماڭىدىكەن. يەنى ھېچقانداق بىر سۈنئىي ئۇنداق بىر نەرسە شۇ يوق. شۇنىڭ بىلەن قەسەم ئاللاغىكى، جەزمەن بىلدى ماۋۇ. يەنى كىم؟ ئەبۇ ھۇرەيرە. بۇ ئەبۇ ھۇرەيرە شۇنىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان ئىدى بىزنى بۇنىڭدىن. يەنى جىنازا كەلگەن ۋاقتىمىزدا قوپماي ئولتۇرۇۋېلىشتىن بىزنى نېمە قىلغان؟ توسقان. ئانداق بولغان بولسا نېمە قىلغىن؟ ئانداق بولغاندىكىن سەن قوپ دېدى. دېگەندىكى دېدى ئەبۇ ھۇرەيرە، راست ئېيتتى ئەبۇ سەئىد. ھە، قوپۇش كېرەك دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى؟ قوپقانتى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن بىر جىنازىنىڭكى ئۆزىنى يا كۆرسەك يىراقتىن ياكى ئالدىمىزدا ئۆتۈپ مۇشۇنداق قىلغان بولسا، بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ جىنازا، شۇ كۆزىمىزدىن غايىب بولغان قەدەر مانا ئۆرە تۇرۇشىمىزچۇ كېرەك ئەمدى. مەيلى بۇ مۇتلەق، مەيلى مۇسۇلماننىڭ بولسۇن، ئەرنىڭ بولسۇن، يا ئايال، يا چوڭ-كىچىك، ياكى مۇسۇلمان، يا غەيرىي مۇسۇلمان بولسۇن، بۇنىڭدا نېمە قىلمايدۇ؟ پەرقچۇ ئەتمەيدۇ. قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بولسا، بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىنچۇ قوپۇش كېرەك. ئەمدى بۇنىڭدا نېمە ئۈچۈن، بۇنىڭدا قوپىمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەمدى مۇسۇلمان بولسىغۇ ماقۇل، ھۆرمەتلەپ ئۇنى قوپساق. ئەمدى بىر يەھۇدىي ياكى بولمايدۇ باشقا دىندىكى بىر كىشىلەر بولغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن قوپىمىز دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا تۆۋەنكى كەلگەن ھەدىسلىرىدە، بىر قانچە نېمىنى دەيدۇ. نېمىنى دەپ، مانا بىز باشقا، يەنە بۇ ھەدىستە، بۇخارىيدە بار. ئەمدى باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى دېيىش دېگەن رىۋايەتكە ئاساسەن، چۈنكى بۇلار بىلەن بىللە جېنىنى ئالغان نېمە بار؟ پەرىشتە بار. بىز شۇ پەرىشتەنى دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ مانا شۇنى دەپ بىز شۇ ئۆرە تۇرىمىز دېگەن. ئەمدى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە، ئەمدى بۇنىڭكى جېنىنى ئالغاندىن كېيىن، بۇ جاننى ئالغان شۇ سەۋەبتىن بۇنىڭدا بىر روھ بار. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ سەۋەبتىن نېمە قىلىمىز؟ بۇنىڭدا ئۆرە تۇرىمىز دېگەن مۇشۇنداق نېمە بار؟ ئۇ ھەدىسچۇ بار. شۇنىڭغا ئاساسەن، بۇ يەردە قوپۇشنىڭكى، ئۆرە تۇرۇشنىڭكى، ئاشۇ كۆرگەن ۋاقتى ئۆزىدە ئۆرە تۇرۇشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ بۇ يەردە ئىللەت، يەنى سەۋەبىنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلغان بولدى؟ بايانچۇ قىلغان بولدى ئەمدى. بۇ بىر كىشىلىك بابىدۇركى، ئەگەشتى ئۇ كىشى جىنازىغا. جىنازىگە نېمە قىپتۇ؟ ئەگىشىپتۇ. بۇ يەردە ئەگىشىپتۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن كەينىدە مېڭىپتۇ دېگەنلىك ئەمەس. يەنى جىنازىغا ئەگىشىپتۇ دېگەندىن كېيىن جىنازا بىر ئادەم ئۆلگەن بولسا، ئۆلۈشى بىلەن بىرلىكتە ئۇ ئادەمنىڭكى شۇ ئۆيگە بېرىپ، دەپنە ۋە ھاكازا مۇراسىم ئىشلارنى قىلىش، ياردەم بېرىش دېگەن گەپ بولىدۇ. مانا يۇيۇش، تاراش، جىنازا نامىزى ئوقۇش، قەبرىستان كولاش، ئۇ يەرگە دەپنە قىلىش، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، مەرسى، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، بۇنى، مەسىلەن، مېھمانلار كەلسە، ئۇنىڭغا ياردەم بېرىش، ئۇنىڭغا دېگەنلىدەك، مۇشۇنىڭ نەرسىدىكى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە مانا ئەگەشتى دېگەن گەپنى ئۆزى بۇنى ئۆزى ئۆز ئىچىگە ئالىدۇ. مانا بىر ئادەم مۇشۇنداق جىنازا بىلەن ئەگەشكەن بولسا، ما يەردە بىر ئەگىشىپ بىللە ماڭغان بولسا، مانا ئولتۇرمايدۇ بۇ ئادەم، ھەتتاكى قويۇلغاي بۇ جىنازىنىڭكى ئۆزىدىن، ئەر كىشىلەرنىڭكى نېمىسىدىن، مۈرىسىدىن. ئەر كىشىلەرنىڭكى مۈرىسىنى قويغان قەدەر نېمە قىلماسلىق كېرەك؟ ئولتۇرماسلىق كېرەك. ئەگەر ئولتۇرۇۋالسا ئۇ ئادەم، مانا شۇ ئەر كىشىلەر يەنە كۆتەرگەن ئەر كىشىلەرنىڭكى مۈرىسىنى قويۇشتىن بۇرۇن ئولتۇرۇۋالغان بولسا، بۇيرۇلىدۇ بۇ كىشىنى ئۆرە تۇرۇشقا. ئولتۇرما، ئۆرە قوپ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا مانا بۇيرۇلىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. يەنى مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىرىمىزگە مۇسلىم، يەنى ئىبن ئىبراھىم، دېدى بۇ ئادەم ھەدىس بايانلىرىمىزگە ھىشام، ھىشام دېدىكى، ھەدىس بايانلىرىمىزگە يەھيا، يەھيا بولسا ئەبى سەلمىدىن، ئەبى سەلمە بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى كۆرسەڭلار بىر جىنازىنى، كۆرسەڭلار ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىڭلار؟ بۇ يەردە تۇرۇڭلار. ئۆرە تۇرۇڭلار. كىمكى مانا بۇ جىنازىغا ئەگەشكەن بولسا ئولتۇرمىسۇن، ھەتتاكى بۇنى قويۇلغان قەدەر. يەنى يەرگە نېمە قىلغان قەدەر؟ قويۇلغان قەدەر. يەنە بىر رىۋايەتتە، ھەتتا تۇدە فىل لەھدى دەپ بار. ھەتتاكى شۇ جىنازىنىڭ ئۆزىنى لەھدىگە، يەنى كولانغان قەبرىنىڭ ئىچىدىكى يەنە بىر شىق، مانا تۈز كولاشنىڭ ئىچىدە ياندا مۇنداق بىر كولايدىغان نېمە بار، ئۆيدەك، يەنى ئادەم پاتقىدەك. ئۇنى لەھد دەيدۇ. يەنى شۇ يەرگە قويۇپ دەپنە قىلغان، قىلىپ بولغان قەدەر نېمە قىلىڭلار؟ مانا مۇشۇنداق نېمە قىلىڭلار؟ ئۆرە تۇرۇڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن مانا، قانداق قىلىدىكەنمىز؟ ئاشتاق ئولتۇرۇۋالسا، ئاشتاق، ھېلىقى قوپمىسا، قوپ دەپ نېمە قىلىدىكەنمىز؟ ئۇنىڭغا مانا بۇيرۇيدىكەنمىز. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆرسەڭلار دېدى. كۆرسەڭلار دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇرۇڭلار دېدى. تۇرۇڭلار دېگەندىكى بۇ بۇيرۇق. ئەمدى بىز يەنى ئولتۇرۇۋالغان ئادەمنى كۆرسەك ياكى جىنازىنى كۆرسەك دېگەن ئام بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاشتاق بىر ئادەمنىڭ ئۆزى ئولتۇرۇپ ئاشتاق قالمىسا، ئۇرۇڭ، قوپۇڭلار دەپ مۇشتاقچۇ دەيمىز دەيدۇ. بابۇن مەن قامە لى جانازەتى يەھۇدىيين. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، تۇردى، ئۆرە تۇردى، مانا قوپتى ئۇ كىشى يەھۇدىي بىر ئادەمنىڭكى جىنازىغا. يەنى يەھۇدىي ئادەم بولغان بىر ئادەمنىڭ، بۇ يەردە ئام ئەمدى. مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى خىرىستىيان بولسۇن يا دىنسىز بولسۇن. مانا مۇشۇنداق بىر جىنازا كۆرگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قارىتا نېمە قىلىمىز؟ ئۆرىچۇ قوپىمىز. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىرىمىزگە بىزلەرگە مۇئاز ئىبن پازالە. دېدى ئۇ مۇئاز، ھەدىس بايانلىرىمىزگە ھىشام، ھىشام بولسا يەھيادىن، يەھيا بولسا ئۇبەيدۇللا مىقسەمدىن. بۇ ئادەم بولسا جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى جابىر، ئۆتتى بىزنىڭ قېشىمىزدىن بىر جىنازىچى ئۆتۈپ قالدى. ئۆتۈپ قالغاندىن كېيىن مانا ئۆرە تۇردى. قوپتى بۇ جىنازىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ قوپتى. قوپقاندىن كېيىن بىزمۇ قوپتۇق. شۇڭا دېدۇقكى، يا رەسۇلۇللا، بۇ جىنازە يەھۇدىي بىر ئادەمنىڭ جىنازىغۇ. نېمىش قوپىمىز؟ نېمىش قوپلا؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى جىنازىنى كۆرسەڭلار، سىلەرچۇ ئۆرە تۇرۇڭلار، قوپۇڭلار، دېدى. بۇنىڭدا مانا سەۋەبىدىن ياكى ئۇنىڭ سەۋەبىدىن دېگەن بۇ ئىللەتنى، سەۋەبنىچۇ بايانچۇ قىلمىدى. ئەمدى تۆۋەندە بايان قىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھېس بايان بىزلەرگە ئادەم. دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە شۇبە، دېدى شۇبە. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمر ئىبن مۇررە. دېدى ئۇ ئەمر، ئاڭلىدىم مەن ئابدۇراھمان ئەبى لەيلادىن، دېدى ئابدۇراھمان. بىرتى سەھل ئىبن ھۇنەيب، قەيس ئىبن سەئد، مەن ئولتۇرغۇچى ئىدى قادىسىيە دېگەن جايدا شۇ يەردە مۇنداق ئولتۇردى. ئەمدى قادىسىيە بىلەن مۇشۇ كوپىنىڭكى، كوپىغا بىر قانچە كىلومېتىر، يەنى 40، 50، بىرەر يۈز كىلومېتىر كېلىدىغان بىر جاينىڭكى ئىسمى قادىسىيە ئىكەن. قادىس. بۇ كىچىك بىر شەھەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ھازىرمۇ ئۇمۇ بار ئەمدى ھازىر شۇ ئىسىم. ئەمدى، شۇ يەردىچۇ ئىدى. ئۆتكەندىن شۇ يەردە بولغاندىن كېيىن ئولتۇرتتى. ئۆتتى، بۇ ئىككىسىنىڭ قېشىدىن بىر جىنازا ئۆتتى، شۇڭا بۇ ئىككىيلەن قوپتى. دېيىلدى بۇ ئىككىيلەنگە، جەزمەن بۇ جىنازا زېمىننىڭكى ئەھلىنىڭكى قاتارىدىن، زېمىننىڭكى ئەھلىدىندۇر بۇ جىنازا. يەنى يەرلىك، ئايەردىكى مۇسۇلمان بولمىغان، يەنى ئىسلام ھاكىمىيىتىگە كىرگەن كىشىلەرنىڭكى نېمىسى ئۇ؟ جىنازىسى. يەنى نېمە دېگەن گەپ؟ ئەھلى ئەرز دېگەن گەپ زېمىننىڭكى زىممە. يەنى ئەھلى زىممە. يەنى ئەھلى زىممىكى ئۇ مۇسۇلمان بولماي، مانا ئىسلام ھاكىمىيىتىنىڭكى ھاكىمىيەتنى قوبۇل قىلىپ، ئۇنىڭغا باج تاپشۇرۇپ، ماقۇل دەپ قىلىدىغان نېمە ئۇ كىشىلەر. ئۆزىنىڭ دىنىدا قېلىپ قالىدۇ. ئۆزىنىڭ دىنىدا قېلىپ قالىدۇ، ئەمما ئىسلام ھاكىمىيىتىگە بويسۇنىدۇ. يا ئۇ ئادەم مۇسۇلمان بولۇشى كېرەك. ئەگەر مۇسۇلمانلار بۇ يەرنى پەتھى قىلغان بولسا، ياكى بولمايدۇ، پەتھى قىلغاندىن كېيىن ئۇ يەرگە مۇسۇلمان بولۇشى كېرەك. ياكى بولمايدۇ، ئۇنىڭغا ئۇنىمىسا، ئۆزىنىڭ دىنىدا قېلىپ قالدىم دېسە، ئۇنداق بولسا سىز ئىسلام دىنىمىزنىڭكى مانا قانۇنىيىتىگە، ئىسلامنىڭكى رەسمىي مانا قانۇنىغا بويسۇنۇپ، ئۇ چاغىمىزدا ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى ئىسلام ھاكىمىيىتىگە سىز مانا ھەر ئايدا مانچىلىك، مانچىلىك نېمە قىلىسىز، باج تاپشۇرىسىز دەيدىغان گەپ. مانا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەھلى زىممە دەيمىز. مانا ئەھلى زىممىدىن بولغان، يەنى مۇسۇلمان بولمىغان، مانا مۇشۇ كىشى ئىدى، بۇ جىنازە. شۇنىڭ بىلەن، ۋاي بۇ ئەھلى زىممە بولغان مۇسۇلمان ئەمەس تۇرسا دېيىلدى. دېيىلگەندىكى دېدى بۇ ئىككىيلەن، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا بىر جىنازىچۇ ئۆتۈپ قالغان ئىدى. مانا ئۆتكەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆرە تۇرغان. ئۆرە تۇرغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىلگەن، جەزمەن بۇ جىنازە يەھۇدىي بىر كىشىنىڭكى جىنازىسىدۇر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، ئەلەيسەت نەپسەن. ئايا ئەمەسمۇ بۇ، جان ئەمەسمۇ؟ جان ئەمەسمۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئاندا ئۇنىڭكى بۇ يەھۇدىي توغرا بىزنىڭ دۈشمىنىمىز. مانا بىزنىڭكى نېمىمىز ئۇ؟ دۈشمىنىمىز. ئۇ كاپىر. ئۇ باشقا. ئەمدى ئۇنى دۈشمەن كۆرۈشىمىز، ئۇنىڭكى ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان ھەقىقەتكە ئىشەنمەي، ئۇنىمىغانلىق سەۋەبىدىن، شۇڭا بۇ نىجىس، بۇ تەرەپتە بىز ئۇنىچۇ ئۆچ كۆرىمىز. ئەمما ئۇنىڭكى ۋۇجۇدى، ئۇنىڭكى ۋۇجۇدىغا قويغان ئۇ روھنىڭكى ئۆزى كىمدىن كەلگەن؟ ئاللادىن كەلگەن. ئۇنداق بولغاندىكىن، بىز ئەمدى ئۇ نەپس بولغاندىكىن، ئۇ ئېتىباردا شۇنى دەپ بىز نېمە قىلدۇق ئۇنى؟ مانا ئۆرىچۇ تۇردۇق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. ۋە دېدى ئەبۇ ھەمزە، ئەمەشنى رىۋايەت قىلىپ، ئەمەش بولسا ئەمىردىن، ئەمىر بولسا ئىبنى ئەبى لەيلادىن. دېدى ئىبنى ئەبى لەيلا، بېرىپتىم مەن قەيس سەھل رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللە ئىدىم، دېدى بۇ ئىككىيلەن. بېرىپتۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللىچۇ ئىدۇق. دەپ ئاندىكى بۇ ھەدىس يۇقىرىقى ھەدىسكە ئوخشايدۇ. ۋە دېدى زەكەرىيا. ھەم يۇقىرىقى ھەدىستىكى راۋىيلارنىڭ ئىچىدە زەكەرىيا يوق. مانا زەكەرىيا باركەن. زەكەرىيا شەبىدىن، شەبى بولسا ئىبن ئەبى لەيلادىن. بىرتى ئەبۇ مەسئۇد، قەيسى ۋە قەيس مانا جىنازىغا نېمە قىلدى؟ ئۆرچۇ تۇرتتى. يەنى ئۆر قوپتى. يەنى قوپتى بۇ ئىككىيلەن دېگەن ما رىۋايەتنى نېمە قىلدى؟ بۇ رىۋايەتچى، بۇ ئىككىيلەنچۇ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ۋە دېدى زەكەرىيا شەبىدىن، شەبى بولسا شەبىدىن، شەبى بولسا ئىبن ئەبى لەيلادىن، دېدى ئەبى مەسئۇد، قەيس مانا تۇرتتى بۇ ئىككىيلەن جىنازا نامىزى ئۈچۈن ئۆرچۇ تۇرتتى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى بۇنىڭدا دېدى دەيدۇ. ئاندىن كېيىن مانا بۇ ئىككىسىنىڭكى يەنە ئائىلىسىنىڭكى رىۋايىتى مانا بىر قانچە سەنەد بىلەن رىۋايەت قىلغانچۇ بولدى ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما رىۋايەتنىڭ ئۆزىدە بىر جان ئەمەسمۇ دېدى. ئەمدى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئۆلۈك دېگەن گەپنىڭ ئۆزى جىنازىگە بىر قورقۇنچلۇق ئەھۋال. قورقۇنچلۇق بىر ئىش بولغاندىن كېيىن، شۇنى قارىتا بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۆرە تۇرىمىز دېگەن باشقا بىر نېمە بار؟ رىۋايەتچۇ بار. ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر رىۋايىتىنى ئۆرە تۇرۇشتىكى مەقسەت، بىز بۇنىغا يەھۇدىينىڭكى، ئۇ يەھۇدىي بولغانلىقى ئەمەس. بىز ئالى بىلەن ئاشۇنىڭ بىلەن بىللە پەرىشتە بار. پەرىشتە شۇ بار. جېنىنى ئالغان ۋە ھاكازا پەرىشتە. شۇ پەرىشتەنى دەپ بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا مانا شۇ ئۆرە تۇرىمىز دېگەن مۇنداق بىر رىۋايەت بار. بۇنداق بىر رىۋايەت بار. يەنە بىر رىۋايەتتە بىز بۇنىڭكى جېنىنى ئالغان پەرىشتە بار. بىز شۇ پەرىشتەنىڭكى ئۆزىنى مانا ھۆرمەتلەپ شۇ ئۆرە تۇرىمىز، قوپىمىز دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مەن نېمە ئۈچۈن ئۆرە تۇرۇش، ھەتتا كاپىر بولسىمۇ دېگەنلىرىنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتلەرچۇ بار ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، بىز ئەمدى مەيلى كاپىر بولامدۇ، مەيلى مۇسۇلمان بولامدۇ، مانا ئامال بار، ئۆرىچۇ، يەنى قوپۇشىمىز كېرەك. قانداق قىلسا مەيلى دەپ شۈككە تۇرۇۋالماي، ئەمدى بۇ ئايەتتە دېگىنىمىزدەك، مانا ئۆرە تۇرۇشنىڭكى ئۆزىنىڭكى، مانا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىدا ئىختىلاپ بولۇپ، بەزىلەر تۇرۇش كېرەك، بەزىلەر تۇرماسلىقى كېرەك دەيدۇ. تۇرماسلىقى كېرەك دېگەنلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا سىلەر ئۇنى مۇخالىپەتچىلىك قىلىڭلار، ئولتۇرۇڭلار، قوپماڭلار دېگەن مەزمۇندا مانا نېمە بار؟ رىۋايەت بار. يەنى نېمە دەپ؟ ئىجلىسۇ ۋە خالىفۇھۇم دېگەن مەزمۇندا، مەسىلەن، ئىمام ئەھمەدنىڭكى رىۋايەتنىڭ ئۆزىدىچۇ باركەن. شۇنى قاراپ، بۇنى قاراپ، بەزى ئۆلىمالىرىمىز قوپۇشقا نېمە قىلمايدۇ، بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. بابۇ ھەملىر رىجالىل جىنازەتە دۇنە نىسائى. مانا بۇ ئەر كىشىلەرنىڭكى جىنازىنى كۆتۈرۈشنىڭكى بابىدۇر. ئاياللارسىز. يەنى ئاياللار كۆتەرسە شۇ بولمايدۇ. ئەمدى خوش، يۇقىرىدا ئەنە جىنازىنىڭكى ئەگەر سەكرات چۈشكەن بولسا، ئۇنى قانداق قىلىمىز؟ نېمە ئىشلار قىلىمىز؟ ئۇنىڭدىن كېيىن، بۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن، سەپنى نامازنى ئوقۇساق، قانچە سەپ بولۇپ تۇرۇپ ئوقۇيمىز دېگەندەك. مانا بۇنى، بىز مۇشۇنداق جىنازا كۆرسەك، ئۇنى قانداق قىلىمىز دېگەن مەزمۇندا نېمە قىلدى ئەمدى؟ ئۇ مەزمۇندا دەپچۇ ئۆتۈلدى. ھازىر ئەمدى، جىنازىنى ئەمدى ناماز ئوقۇپ بولۇپ، ئەمدى دەپنە قىلىمىز دەپ ماڭغان ۋاقتىمىزدا ئۇنى كۆتۈرىدۇ. كۆتەرگەن ۋاقتى ئۆزىدە كىم كۆتۈرىدۇ؟ ئاياللار كۆتەرسە بولامدۇ ياكى ئەرلەر كۆتۈرەمدۇ دېسە، بۇنىڭ ئۈستىدىكى شۇ بابقىچۇ كەلدۇق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئابدۇلئەزىز ئىبن ئابدۇللا. دېدى ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلغۇچى لەيس، لەيس بولسا سائىدىل مەقبۇرىدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. شۇنداق دەپ جەزمەن ئاتىسى ئاڭلىدى ئەبا سائىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى مانا قويۇلسا جىنازىنى. جىنازىنى ناماز ئوقۇش ئۈچۈن نېمە قىپتۇ؟ قويۇلۇپتۇ. ۋە ئۇنى ئەر كىشىلەر ئۇنىڭدىكى نېمە قىپتۇ؟ كۆتۈرۈپتۇ. ئۆزىنىڭكى مۈرىسىگە. مۈرىسىگە ئېلىپ، مۇشۇنداق نېمە قىپتۇ؟ كۆتۈرۈپتۇ. ئەگەر بولسا، بۇ جىنازە ياخشى ئادەم بولسا، يەنى ياخشى، مۇتتەقى، سالىھ بىر مۇئمىن، مۇسۇلمان ئادەمكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، دەيدۇ بۇ جىنازە. نېمە دەيدۇ؟ قەددىمۇنى دەيدۇ. يەنى مېنى ئىتتىك ئاپىرىڭلار، ئىلگىرى قىلىڭلار، مېنىڭ بېرىدىغان جايىمغا ئىتتىك بېرىۋالاي دەيدۇ. ئەمدى بۇ يەردە دەيدۇ دېدى. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆلۈك ئادەم، ئۇ ئادەم گەپچۇ قىلالمايدۇ دەيمىز بىز چۈشەنچىمىزدە. لېكىن بۇ ئۆلۈكنىڭكى ئومۇم ئەھۋالى ياكى شۇنداق دەيدىغانلىقنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا ۋەھىي قىلىپچۇ ئۇقتۇرغان. ئۇقتۇرغان. شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى شۇ ھېلىقى جىنازە ئۆلۈك، مېنى قەددىمۇنى، مېنى ئىتتىك تەقدىم قىلىڭلار، بارىدىغان يېرىمگە ئىتتىك ئاپىرىڭلار، ۋاي، ئىلگىرى قىلىڭلار دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەگەر بۇ ئۆلگەن ئادەم ياخشى ئادەم بولمىسا، يەنى نېمە ئىكەن ئۇ؟ كاپىر ئىكەن، مۇناپىق ئىكەن. ئاشتاق بولسا، مانا ئۇ دەيدىكى، يا ۋەيلاھا، ۋاي، نېمە بولغاندۇ، ۋايجان، ۋايجان. ئەينە يەزھەبۇنە بىھا؟ بۇ جىنازىنى نەگە ئاپىرىدىغان بۇ ئادەملەر؟ دەيدۇ. مانا ئاڭلايدۇ، بۇ جىنازىدىكى ئاۋازىنى ھەر قانداق نەرسە. لېكىن ئىنسان ئاڭلىمايدۇ. ئىنساندىن باشقا پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ۋە ئەگەر ئىنسان بۇنى ئاڭلاپ قالغان بولسا ئىدى، ھەر ئاينىڭ ھوشىدىنچۇ كېتىدۇ ھەممە ئىنسانلار. ھوشىدىن كېتىپ، جىقىلىپ، ئاشۇ يەردە مۇشتاقچۇ بولاتتى. مانا بۇ ئېتىبار بىلەن مانا ئۇلار نېمە قىلالمايدۇ؟ مانا ئۇ جىنازىنىڭكى ئاشۇنداق دېگەن گېپىنىڭكى ئۆزىنى ئاڭلىمايدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە بۇ جىنازىنىڭ ئۆزىنى ئەر كىشىلەر ئۆزىنىڭكى، ۋەھتەمەلەھەر رىجالۇ ئەلا ئەناقىھىم دېگەندىن كېيىن، يەنى بۇنى ئەر كىشىلەر كۆتەرسە دېگەندىن كېيىن، يەنى جىنازىنىڭ ئۆزىنى كىم كۆتۈرىدىكەن؟ ئەر كىشىلەر كۆتۈرىدىكەن. ئاياللار كۆتۈرۈشىچۇ ئوبدانچۇ بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاياللار كۆتەرگەن ۋاقتىدا ئاياللار ئاجىز، ھەم ئەر بىلەن ئاياللار ئارىلىشىپ كېتىدۇ. ئۇ ئېغىر ئىش، مۇشەققەتلىك بىر ئىش. بۇنىڭغا قارىتا بۇ ئاياللارنىڭ كۆتۈرۈشى ئوبدانچۇ ئەمەس. بۇنى قانداق قىلىدۇ؟ ئەر كىشىلەرچۇ كۆتۈرىدۇ. بابۇ سۈرئەتى بىل جىنازەتى. بۇ ئىتتىك مېڭىشنىڭكى بابىدۇر جىنازە بىلەن. يەنى جىنازىنى بىر ئادەم بىللە ئېلىپ ماڭغان ۋاقتىدا جىنازە ناھايىتى ئىتتىكچۇ مېڭىشچۇ كېرەك. بۇ يەردە ئىتتىك مېڭىش كېرەك دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، يەنى بۇ يەردە پوكۇلداپ يۈگۈرۈپچۇ ئەمەس. قانداق؟ ھەرۋەلە دەيدۇ ئەرەبچىدە. يەنى نورمال ماڭغاندا سەل بىر قەدەر ئىتتىكرەك. ئىتتىك بەك كوپ ئۇنداقچۇ ئەمەس. يەنى ئىتتىك، يەنى بۇ ھېلىقى جىنازە ئۆزى، جىنازىنىڭكى ئۆزىنى نامازى چۈشۈرۈپ بولغاندىن كېيىن ئۇنى ئالدۇرماي، ھازىر ما ھېلىقى نېمىلەر، يەھۇدىي ناسارالار ئاشتاق قىلىدۇ. يەھۇدىي ناسارانىڭ ئۆزى ئاشۇنداق دەپنە قىلدۇق دەپ ئالدۇرماي، ئايلاندۇرۇپ، ئاش بىر مۇنچە نېمە قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمما بىزنىڭكى دىنىمىز ئۇلارغا ئوخشىمايدىغان تەرىپى، مۇشۇنداق ئىش بولغان بولسا، ئامال بار ئالدىرماي ماڭماي، ئامال بار ئىتتىكرەك ئاپىرىپ، جايىغا ئاپىرىپ شۇ يەتكۈزۈپ قويۇۋېتىش كېرەك. مانا يۇقىرىقى ھەدىس دېگەندەك، ئەگەر ياخشى ئادەم بولغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ دەيدىكى، مېنى ئىتتىك ئاپىرىڭلار، ۋاي جايىمغا يېتىۋالاي دەيدۇ. ئەگەر ياخشى ئەمەس ئادەم بولغان بولسا، نەگە ئاپىرغاندۇ دەيدۇ. يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە، سىلى ئۇ چاغدا ياخشى ئادەم ئەمەس بولغان بولسا، سىلى دۈمبەڭلىكنى نېمە ئۈچۈن كۆتۈرۈۋالىسىز؟ ئىتتىك ئاپىرىپ قويۇۋېتىڭلار ئۇنى دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەنتۇم مۇشەييۇن. سىلى بولغان بولسا نېمە قىلسا ئۇنى يايسىلە. يەنى يايسىلە دېگەندىن كېيىن سىلە جىنازا نامىزىنى كۆتۈرۈپ ئۇ چاغنىڭ ئۆزىدە دەپنە قىلغان ئاپىرىپ شۇ ئېلىپ شۇ ماڭىسىلە. ۋە مېڭىسىلە ئۇنىڭكى ئالدىدا، مانا ئۇنىڭكى كەينىدە، ئۇنىڭكى ئوڭ تەرىپىدە ۋە سول تەرىپىدە نېمە قىلىڭلار؟ مانا ماڭغىن. دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئوڭ ۋە سول، ئارقا ۋە كەينىدە ماڭغاندىكىن، ماڭ دېگەندىكىن، يەنى دېمەك، كۆتۈرۈپ ماڭغان ئادەمنىڭ ئۆزى ئەگەر ھېرىپ قېلىپ، يا مۈرىسى ئاغرىپ ئاشتاق بولغان بولسا، سەن ئۇنىڭ ئالدى كەينىدە ئاشتاق ئەتراپ ماڭغان بولساڭ، دەرھال ھېرىپ قالدىم دەپ بولغۇچە سەن ئېلىپ ئىتتىكچۇ مۇشتاقچۇ نېمە قىلغىن، ماڭغىن دېگەن نېمە ئۇ گەپ. ۋە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باشقىسى، قەرىبەن مىنھا. مانا دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشقىسى، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سۆزىگە ئوخشىغان، سۆزىگە سەل يېقىنراق بىر گەپنىچۇ قىلدى. يەنى ئۇمۇ نېمە دېدى؟ مانا ئۇنىڭدىن باشقا ساھابىنىڭ ئۆزىمۇ مانا ئىتتىكچۇ مېڭىڭلار دېگەن مەزمۇنىچۇ گەپچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە پەمشى، مۇپرەت. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەمشۇ دېگەنچۇ بار ئەمدى. سەل پەمشۇ دېگىنى، چۈنكى ئەنتۇم مۇشەييۇن دېگەن بولغاندىكىن بۇنىڭغا قارىتا پەمشۇ دېگىنى سەل بىر قەدەر مۇۋاپىق ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە سۇپيان، دېدى سۇپيان. مانا يادىۋالدۇق بىز بۇ ھەدىسنى زۆھرىدىن. زۆھرى بولسا سەئىد ئىبن مۇسەييەبتىن. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇكى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسرىئۇ بىل جىنازەتى. مانا ئىتتىك مېڭىڭلار، ئىتتىك قىلىڭلار جىنازىنىڭ ئىشىنى. جىنازىنىڭ ئىشىنى، ساقلاپ قالدى، ما ئادەم كېلىدۇ، ئۇنداق بوپتۇ، ساقلايمىز دېمەي. مانا جىنازىغا ئالاقىدار بولغان ئىشنى، مانا كەپەنلەش، دەپنە قىلىش، ناماز ئوقۇش دېگەن ئىشنى نېمە قىلىڭلار؟ ئىتتىكچۇ قىلىڭلار. ئەگەر شۇ جىنازا ئۆزى ياخشى ئادەم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىدۇر ئۇ ياخشىدۇركى، سىلەر ئۇنى شۇ ياخشىلىققا نېمە قىلدىڭلار؟ ئىلگىرىچۇ قىلدىڭلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى بولغان بولسا، ئىتتىكەننى ئاپىرىپلا دەپنە قىلىۋاتساڭلار، ئۇغا مانا ئاللا تائالا تەييارلاپ قويغان جەننەتنىڭكى پۇرىقىدا شۇنداق پۇراپ، راھەتلىنىپچۇ تۇرىدىغان گەپ. ۋە ئەگەر شۇنىڭدىن باشقىسى بولۇپ قالسا، مەسىلەن، ياخشى ئادەم ئەمەسكەن، يا نېمىكەن، مۇناپىق يا كاپىر مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، پەس ئۇ بىر يامان ئىش بولۇپ، سىلەر ئۇنى سىلىنىڭكى گەدىنىگە قويۇۋاتىسىلەر. يەنى يامان ئىشنىڭ ئۆزىنى يەنە، يا شۇ پاسىق ياكى مۇناپىق دەيلى. يەنە شۇ ئادەمنىڭكى ئۆزىنى كۆتۈرۈپ، ئاشتاق بولسا، ئەسكى بولغان بولسا، ئۇ چاغدا يەنە كۆتۈرۈپ يۈرەمسەن، ئالدۇرماي، ئاپىرىپ ئىشتىكىچە قويۇۋېتىشىڭ كېرەك. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق بىر جىنازا ئىش، دەپنە قىلىش ئىشلىرى بولغان ۋاقتىمىزدا ھەر ئىشنىڭكى ئۆزىنى ناھايىتى جىددىي تۇتۇپ، مۇشۇ جايىغا يەتكۈزۈپ، ئىشتىكىچە تۈگىتىپ قويۇۋېتىشىڭىزچۇ كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. بۇ يەردە ئىشتىك مېڭىڭ دېگەندەك، ھازىر دېگىنىمىزدەك، ھېلىقى گۈپ، گۈپ، گۈپ يۈگۈرۈپ ئۇنداقچۇ ئەمەس. يەنى، مەسىلەن، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ دېگەندەك، ئەگەر ما ئادەم كۆتۈرۈپ قېلىپ يا ھېرىپ قالغان بولسا، يەنە بىر ئادەم ئېلىپ، يەنە بىر ئادەم ئىشتاق، ئىشتاق، ئىشتىكچۇ مېڭىشچۇ كېرەك. يەنى ئىشنى ناھايىتى ئىشتىك قىلىش كېرەك. ئۇنى كېچىكتۈرۈشكىچۇ بولمايدۇ. شۇڭا باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتا كېچىسى ئۆلۈپ كەتسىمۇ، ساھابىنىڭ بىرەرسى نېمىلىرى ئۇقتۇرمايتتى. خەق ھەم دېمەيتتى. ھەم شۇ ساھابىنىڭكى، سەلەفلەرنىڭكى ئۆزى خەققە دېمەڭلار، قىلماڭلار دەيدىغان ئاشۇنداق رىۋايەت چىقىدۇ. ئۆلگەن ئامانىمۇ دەپنە قىلىۋېتىڭلار دەپ. چۈنكى بۇ دۇنيادا ئۇ ئادەم ئۆلگەندىكى بۇ يەردە قىلىدىغان ئىش يوق. بىكار قېلىپ قالغان ئادەم يۈك بولۇپ دېمەكچى ئەمدى. بابۇ قەۋلىل مەييىتى ۋە ھۇۋە ئەلەل جىنازەتى قەددىمۇنى. مانا بۇ مەييىتنىڭكى سۆزىدۇر. ئۆلۈكنىڭكى سۆزىدۇر. ۋاھالۇكى ئۇ جىنازىنىڭكى ئۈستىدە بولغان ۋاقتى ئۆزىدە. يەنى، ئاشۇ تاختاينىڭكى ھېلىقى جىنازا قويىدىغان ھېلىقى تاختاي بار، ساندۇق. شۇنىڭكى ئىچىگە قويغان ۋاقتى ئۆزىدە مەييىت دەيدىكى، نېمە دەيدۇ؟ قەددىمۇنى. مېنىچۇ ئىلگىرى قىلىڭلار، تەقدىم قىلىڭلار بارىدىغان يېرىمگە دەيدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى سۆزى بار، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ. ئەمدى مەييىتنىڭكى ئۆزى ئەمەلىيەت شۇنداق دەمدۇ؟ بەلكىم شۇنداق دېيىشى مۇمكىن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە خەۋەرچۇ بەرگەن. ئەمدى ياكى بولمايدۇ، بۇ جىنازىنىڭكى ئاشۇ ئادەمنىڭ ئۆلگەنلىكىنىڭ ئۆزى، مانا ئۆلدى دېگەن گەپ ئۆزىنىڭ بارىدىغان يەرنىڭكى ئۆزىگە ئالدىراپ قويۇۋېتىش كېرەك. يەنى بۇنىڭكى ئەھۋالى، يەنى بىر ئۆلگەن ئادەمنىڭكى ئەھۋالى مانا بۇنى بىلدۈرىدۇ. بۇنى بىلدۈرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە بۇنىڭكى ئەھۋالىنىڭكى ئۆزىنى مانا ھېكايە قىلىپ، يەنى مۇشتاقچۇ دېۋاتىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، دېدى لەيس، ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىد، سەئىد بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. شۇنداق دەپ جەزمەن بۇ ئاتىسى ئاڭلىدى ئەبا سەئىد خۇدرىي رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەبۇ سەئىد. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى. قاچانكى جىنازا قويۇلسا، يەنى جىنازىنى نېمە قىلسا، يەنى دەپنە يۇيۇپ، كەپەنلەپ، ئاشۇنداق ناماز ئوقۇيمىز دەپ نېمە قىپتۇ؟ مانا قويۇلۇپتۇ. ئۇنى ئاندىن كېيىن ياكى قويۇلۇپتۇ. قويۇلغاندىن كېيىن جىنازا نامىزى ئوقۇپ، ئۇنىڭ قاندىن كېيىن ئۇنى ئەر كىشىلەر ئۆزىنىڭ گەدىنىگە كۆتەرسە، ئەگەر بۇ جىنازا ئۆزى ئەگەر ياخشى ئادەم بولغان بولسا، دەيدۇ جىنازا، قەددىمۇنى دەيدۇ. مېنى تەقدىم قىلىڭلار بارىدىغان يېرىمگە، ئىشتىككە ئاپىرىۋېتىڭلار، تاپشۇرۇڭلار دەيدۇ. ئەگەر مانا بۇ جىنازىنىڭ ئۆزى ياخشى ئادەم بولمىسا، دەيدۇ ئۇ چاغدا جىنازا شۇ جىنازىنىڭ ئەھلىگە دەيدىكى، يا ۋەيلاھا. ھوي، تۇغقانلار مېنى نەگە ئاپىرىسەن؟ ۋاي، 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 نېمە بولۇپ كەتتى؟ مەن ئۆلۈپ كەتتىم، بۇ يەرگە كېلىپ قالدىمغۇ دەيدۇ. ئەينە يەزھەبۇنە بىھا؟ قەيەرگە ئاپىرىدۇ بۇلار بۇ جىنازىنى؟ دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دېدى. ئەمدى ھازىر دېگىنىمىزدەك، مۇشۇ گەپنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە راستمۇ؟ راست. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئۇ دۇنيادا، يەنى ئۆلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ما دۇنيادا، يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى يەنە بىر دۇنيا كەتتى دېگەن گەپ بولىدۇ. ئۆزىنىڭ جىسمى مۇنداق بولسۇن. چۈنكى روھ ئۆلمەيدۇ، روھ بەدەندىن چىقىدۇ. چىققاندىن كېيىن يەنە بىر دۇنيا بار، ئۇ دۇنيا قاۋۇ ئالەمۇل بەرزەخ. مانا بۇنىڭكى ئۆزى نېمە دەيمىز، ئۇنى بىزگە، يەنى قەبرە دۇنياسى دەيمىز. قەبرە دۇنياسى بەرزەختىن كېيىن، ئاندىن كېيىن ئاخىرەت ئالىمى بولىدۇ. ئىسرافىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇرنى، يەنى تارتقاندىن كېيىن كېلىدىغان يەنە بىر دۇنيانىڭ ئىشى بار. بۇ. ئەمدى بۇ يەردە روھنىڭكى ئۆزى ئۇ يەرگە بېرىپ ئايقىپ بولغۇچە ئارىلىقتا ئەمدى ئۇنىڭكى ئۆزى دېگەن بولسا، ئۇ چاغدا مېنى بەدەنگە قارىتا دەيدۇ-دە ئەمدى. ئۇنداق دېگەندىكىن شۇڭا بۇنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرۇپ مۇشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. ياكى بۇنىڭ ئەھۋالى مۇشۇنى بىلدۈرىدۇ. مانا ئاڭلايدۇ بۇنىڭكى ئاۋازىنى ئىنساندىن باشقا ھەر قانداق نەرسە شۇ ئاڭلايدۇ. ئەگەر ئىنسان بۇنىڭكى ئاۋازىنى ئاڭلاپ قالسا، ھوشىدىنچە كېتىپ قالىدۇ. ھەممە ئادەم ھوشىدىن كېتىپ، ھېلى-پۈلى قوپۇپ، مۇشتاقچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق بىپەرۋا، ئۇقماي، مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ يۈرىدۇ. بۇ ئاۋازنىڭ ئۆزىنى ئىنساندىن باشقا ھەر قانداق مەخلۇقاتنىڭ ئۆزى مانا ئاڭلايدۇ دەپ پەيغەمبەر مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن، شۇ جىنازىنىڭ ئۆزىنى بىر ئادەملەر مۈرىسى كۆتۈرۈپ ئېلىپ ماڭغان ۋاقىت ئۆزىدە مانا مۇشۇ خىل ھالەتچۇ بولىدىكەن. مۇشۇ خىل ھالەت بولىدىكەن. بۇ راست. بۇ بىر خىيالىي نەرسىچۇ ئەمەس. بۇنى دەيدىكى ئەقىلسىزلار. كىم ئاڭلاپتۇ بۇنى دەپ. ھەي، سېنىڭكى ئاڭلايدىغان، سېنىڭكى كۆرىدىغان بۇ قۇلىقىڭ بىلەن بۇ كۆزۈڭ، سېنىڭكى ما ھاياتى دۇنيادا مايا توپىدىن ياسالغان بولغاندىكىن، ما دۇنيانىڭ زېمىنىنىڭ ما تۇپرىقىدىن، سەن مۇشۇ يەردىكى نەرسە كېرەكنى بىلەلايدۇ ما قۇلىقىڭ. ئەمما بۇنىڭدىن باشقا يەنە بىر دۇنيا بار. مەسىلەن، ئالەمنى بەرزەخ، يەنە بىر ئاخىرەت ئالىمى. بۇ دۇنيادىكى نەرسىنى سېنىڭكى ما قۇلىقىڭ بىلەن ما كۆزۈڭ ئۇقمايدۇ. ئۇقمىغاندىكىن، ئۇ يەردىكى بولغان ئىشنى ئۇ يەرنىڭكى ئىگىسى بولغان زات ئاللا تائالا بىلىدۇ. مانا ئاللا تائالانىڭكى گېپىنىڭ ئۆزى ساڭا دېمەيدۇ. ئۇنى كىمگە دەيدۇ؟ ئۆزى تاللاپ ئەچىققان پەيغەمبەرگە دەيدۇ. پەيغەمبەر ئاندىن بۇنى ۋەھىي قىلىپ ئاللا تائالا ئۇقتۇرغان بولسا، ئۇنى بىزگىچۇ دەپ بېرىدۇ. بۇ نېمە؟ ئۇ ھەق. بۇ دەيدىكى، بۇ ھېلىقى نادان. شۇنىڭ بىلەن بىز قانداق قىپتىمىز، كۆرۈپتىمىز، مۇشۇنداق دەيدۇ. بىز بۇنىڭكى راست ئىكەنلىكىگە نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بۇ ھاياتىدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە يالغانچى گەپ قىلىپ باقمىغان. ھەتتا ئەشەددىي دۈشمىنىنىڭ ئۆزى بۇنىڭغىچە گۇۋاھلىق بەرگەن. شۇنىڭدەك قۇرئانى كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى راست گەپ قىلىدىغانلىقى، مانا ئەمەلىيەتتە راست ئاللانىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە نېمە ئۇ دەلىل پاكىت. مانا بۇ دەلىل پاكىت. مانا بۇ راست. قۇرئانى كەرىمنى ماڭا ئاللا ۋەھىي قىلدى دېگەن گەپكە بۇنى ئىشىنىسىز. ئەمما بۇنىڭكى ۋەھىي بولمىغان، يەنى لەپزىي ۋەھىي بولمىغان، ئۆزىنىڭ سۆزى بولغان، ئاللا تائالا مانا مەتلۇ بولغان شەكىلدىكى ئەمەس، باشقا نېمە قىلىش ئارقىلىق ئۇقتۇرغان نەرسىگە ئۇنى ئىنكار قىلىسىز. بۇنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا نېمە پەرق بار؟ بۇ توغرىچۇ ئەمەس. بۇنى بۇنداق دېسە، ھازىر، مانا ھازىر قۇرئانچىلار دەيمىز، يەنى نۇكران دەپ ئاتىلىدۇ، يەنى ھەدىسكە ئىنكار قىلغۇچىلار دەپ. مانا مۇشۇنداق گەپنى دەيدۇ، كىم كۆرۈپتۇ دېگەن مۇشۇ. سېنىڭ ئەقلىڭ شۇ. سېنىڭ ئەقلىڭ پەقەت كۆزۈڭ كۆرگەن، بۇنىڭكى ئۇچىدىكى نەرسىنى ئۆزۈڭچە بىلەلەيسەن. بىزنىڭكى ئەقلىمىز بۇنى بىلگەندىن باشقا، يەنە بىر روھىي دۇنيادا، يەنە بىر ئاخىرەت دۇنياسىدا، بەرزەخ دۇنيادىكى نەرسىنىڭكى ئۆزىنىچۇ، ئۇنىچۇ بىلىمىز. نېمە ئۈچۈن بىلىمىز؟ بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سەھىھ ھەدىستە دېگەن دېيىش ئارقىلىق بۇنىچۇ بىلىمىز. بىزنىڭ مەلۇماتىمىز مانداق كەڭرى. سېنىڭكى مەلۇماتىڭ تار، كىچىك. شۇڭا ئارانلىق قىلساڭ، نەگىلا ئىككى ئېغىز گەپنى بىر قىلسا، ئۈسۈپ ئاچان ئۆزىدىن. بۇ ھېچقانداق ئادەم قىلالمىغۇدەك دەرىجىدە گەپ قىلىسەن. بىز قانداق قىلىمىز؟ مانا شۇنىڭغا ئاساسلىنىپ، مانا كەڭرى گەپ قىلغاندىن كېيىن ئەقىلگە مۇۋاپىق، مەنتىققە مۇۋاپىق گەپنى چوق قىلىمىز. شۇڭا بىزنىڭ گېپىمىز ھېچقانداق زىتچۇ چىقمايدۇ. ئەمما سەن ئۇقالمىغاندىن كېيىن ئۇ گەپنى ساڭا نىسبەتەن ئۇ زىت كۆرۈنىدۇ ئەمدى. توغرا ئەمەس، مۇشۇنداق ئىش بولامدۇ؟ قېنى ئاڭلىمىدۇققۇ؟ دېيىشىڭچۇ مۇمكىن. سەن ئاڭلىمايسەن زادى. ئاڭلىغان بولساڭ، ئۇنداق ئىشنىچۇ قىلمايتتىڭ. بابۇ مەن سەپپە سەففەينى ئەۋ سالاسەتەن ئەلەل جىنازەتى خەلپەل ئىمامى. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، سەپ تۇتتى ئۇ كىشى. مانا ئىككى سەپ يا ئۈچ سەپ جىنازىغا. ئىمامنىڭكى ئارقىسىدىكى جىنازىغا ئىككى ياكى ئۈچ سەپ نېمە قىلدى؟ سەپچۇ تۇتتى. مانا مۇشۇنىڭ نېمىسى بابى. يەنى بىر ئادەم ئىمام بىلەن ناماز ئوقۇغان بولسا، بۇنىڭغىمۇ ئىمامنىڭكى ئۆزىچۇ كېتىدۇ. قالغان نامازغا ئوخشاش. قالغانلىرى جامائەت ئىقتىدا قىلغان ئادەم بولىدۇ. كەينىدىكى ئىقتىدا قىلغان ئادەم ئىمامنىڭ ئارقىسىدا بولۇپ، يا ئىككى سەپ، يا ئۈچ سەپ بولۇپچۇ تۇرۇشى كېرەك. بۇ نېمە؟ بۇ ناھايىتى ياخشى ئىش. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. ئەمدى بۇ ئادەملەر جىق بولسىغۇ، ھەممە جىق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، پاتمىدى دەپ ئىككى، ئۈچ، مەسىلەن، تۆت قىلسا بولىدۇ. ئەمما ئۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ سەل ئۇنىڭدا ئازىپ قالغان بولسا، مانا ئامال بار ئىككى، ئۈچ سەپچۇ قىلىشىمىز ناھايىتى مەن ياخشى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، بۇ مۇسەددەد بولسا ئەبى ئاۋانىدىن. ئەبۇ ئاۋانە قاتادىدىن، قاتادا بولسا ئاتادىن، ئاتا بولسا جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ناماز ئوقۇدى نەجاشىغا. نەجاشى بولسا ناماز ئوقۇغاندىكى جىنازا نامىزىنى، بەس بولدۇم مەن ئىككىنچى يا ئۈچىنچى سەپتىچۇ بولغانتى. دەپ، مانا بۇ يەردە جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشتاقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ناجاشىنىڭكى ئەمدى غايىبانە ناماز بولغان بولسىمۇ، بۇ بىر ناماز. جىنازا نامىزى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئوقۇغان شۇ نامىزىنىڭ ئۆزىدە ئىككى يا ئۈچ سەپچۇ بولۇپ ئوقۇپتىكەن. بۇنى كىم دېدى؟ جابىر رەزىياللاھۇ تائالا. ئانداق بولغاندىكىن مەن مۇشۇ جىنازا نامىزى ئوقۇغان ۋاقتىمىزدا مۇشۇنداق قىلىپ ئوقۇش نېمە ئەڭ ئەۋزەل. بابۇ سۇفۇفى ئەلەل جىنازەتى. بۇ سەپلەرنىڭكى بابىدۇر جىنازا نامىزىغا. يەنى جىنازا نامىزى ئوقۇغان ۋاقتىدا سەپتە تۇرۇشنىڭ نېمىسى ئۇ؟ بابى. جىنازا نامىزى ئوقۇغان ۋاقتىدا قالايمىقان ئەمەس. قانداقكى نامازنىڭ ئۆزىدە تۈپتۈز، ئاشۇنداق راۋۇرۇس، ئاشۇنداق تۇرغاندەك، جىنازا نامىزىنىڭكى ئۆزىگىمۇ قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا سەپتىچۇ تۈپتۈزچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. سەپ تۈزەپ، مۇشۇنداق يىگدەك تۈپتۈزچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلدى بىزگە يەزىد ئىبن زۇرەي. دېدى بۇ ئادەم، ھەدىس بايان قىلدى بىزگە مەمەر، مەمەر بولسا زۆھرىدى، زۆھرى بولسا سەئىدتى، سەئىد بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا، دېدى ئەبۇ ھۇرەيرە. مانا ئۆلۈم خەۋىرىنى بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئەسھابلىرىغا ناجاشىنىڭ. ناجاشىنىڭكى ئۆلۈمنىڭ خەۋىرىنى مانا ئاشۇ كېلىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا ئۇقتۇرغاندىكى شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرىغا نېمە قىلدى؟ بۇنى ئۇقتۇردى. ئاندىن كېيىن ئۇقتۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھەممە ئادەملەر كەلدى. ۋاي، سىزنىڭ قېرىنداشىڭ ئۆلدى دېگەندىن كېيىن بۇنى ئاڭلاپ، قالغان جامائەتلەر، ساھابىلەر ھەممىسى شۇ كەلگەن. كەلگەندىن كېيىن شۇنداق بۇلار نېمە قىلدى؟ سەپ تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئارقىسىدا. سەپ تۇتۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا جىنازا نامىزى تۆت دانە تەكبىرچۇ ئېيتقانتى. دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جىنازا نامىزى ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ سەپ، سەپچۇ، بىرىنچى سەپ، ئىككىنچى سەپ، ئۈچىنچى سەپ قىلىپ، سەپچۇ، تۈزەپچۇ تۇرۇش كېرەك. قالايمىقان، ئېگىز پەس، كىمكى نەگە كەلسە، ئۇ يەردە تۇرىدىغان ئىشچۇ يوق بۇنىڭدىمۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسلىم، دېدى مۇسلىم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە شەيبانى. بۇ ئادەم بولسا شەبىدىن، دېدى شەبى، خەۋەر بەردى ماڭا، ئانداق بىر كىشىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مەن ھازىر بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھازىر بولغان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا بىللە ئۆتكەن مۇشۇنداق ساھابە خەۋەر بەردىكى، كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تاشلىۋېتىلغان بىر قەبرىگە. مەنبۇز، يەنى قەبرىنىڭ ئىچىدە ئەمەس، قەبرىلەرنىڭ ئىچىدە، قەبرە سەل ئارا تەرەپتە تۇرغان بىر يالغۇز بىر تۇرغان بىر قەبرىنىڭ قېشىغا كېلىپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەپتە توختاتتى ئۇلارنى. سەپتە تۇرۇڭلار، سەپتە تۇرۇڭلار دەپ مۇشۇنداقچۇ دېدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت دانە نېمە قىلدى؟ تەكبىر ئېيتتى. دېدىم مەن، دەيدۇ ئەمدى. مەن ھەددەسەكە. دېدىم مەن، بۇ مەمەر زۆھرى دەپتۇ. كىم ساڭا بۇ ھەدىسنى بايان قىلىپ بەردى دېسە، دېدى ئىبن ئابباس. ئايەدە بۇ ھېلىقى، بۇ يەردە زۆھرى دېدىكى، بۇ ھېلىقى شەبى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شاھىت بولغان ئادەم ماڭىچۇ ھەدىس بايان قىلىپ بەردى دېگەندىن كېيىن، ئۇ شەبى بىلەن بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شاھىتى بولغان، يەنى ساھابىنىڭ ئوتتۇرىسىدا بىر ئادەم بار. ئۇ ساھابە بار. شۇ ساھابىنىڭ ئۆزىنى بۇ شەبى كۆرمىگەن گەپ. ئۇنى كىم كۆردى؟ زۆھرى. بۇ يەردە ئەمدى بۇنىڭكى شەبىگە ھېلىقى شەيبانى دەپتۇ. كىم دەپ بەردى بۇنى؟ سەن دەپ بەردىسەن. ئۇنىڭدىن كېيىن نېمە دېدى بۇ ئادەم؟ دېدىكى، مەن ئىبن ئابباس، دەپ، مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شاھىت بولغان ئادەم دېگەندىن كېيىن ئۇ ساھابە جىق. يا ئاسھابىمۇ، ماسھابىمۇ شۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە، بىزلەرگە ئىبراھىم مۇسا. دېدى ئىبراھىم، خەۋەر بەردى بىزگە ھىشام يۈسۈپ. شۇنداق دەپ جەزمەن ئىبن جۈرەيج. خەۋەر بەردى ئىبن جۈرەيج ئۇلارغا دېدى. ئىبن جۈرەيج. خەۋەر بەردى ماڭا ئەتا. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەتا جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئاڭلىدى. دەيدۇ جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ۋاپات تاپتۇرۇلدى بۈگۈنكى ياخشى كىشى. مەن ياخشى بىر كىشى ۋاپات تاپتۇرۇلدى، ھەبەشتىن بولغان. ھەبىستاندىن بولغان ياخشى كىشى كىم ئۇ؟ يەنى مۇئمىن، مۇسۇلمان بولغان بىر كىشى نېمە قىلدى؟ ھازىر ۋاپات بولۇپ كەتتى. ئانداق بولغاندىن كېيىن ھەلۇممۇ، ئۇنداق بولغاندىن كېيىن كېلىڭلار، فەسەللۇ ئەلەيھى. ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ نامازچۇ ئوقۇڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، دەيدۇ بۇ جابىر، شۇنىڭ بىلەن بىز سەپ تۇتتۇق. ناماز ئوقۇڭلار دېگەنكىن نامازنىڭكى ئەسلى نېمە؟ جامائەتتە ئوقۇپ سەپچۇ تۇتۇش كېرەك. بۇنى ساھابىلەر چۈشەنگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئوقۇيمىز دېگەندىن كېيىن سەپچۇ تۇتتۇق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ياخشى ئادەمگە ناماز ئوقۇدى، جىنازىمىز ۋاھالۇكى بىز سەپتە بولغۇچى ئىدۇق. سەپ-سەپ بولغۇچى ئىدۇق دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن مەن مۇشۇ جىنازا نامىزىنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدىمۇ، مانا ئىمام بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ جامائەت ئۆزى سەپ، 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 سەپچۇ بولۇشچۇ كېرەك. قالايمىقان قانداق بولسا، بىس ئايزىدە، بىس مايزىدە، مەسىلەن، يەھۇدىي ناسارالاردەك، ئۇ نە كەلسە مۇنداق قىلىدىغان ئۇنداقچۇ ئەمەس. بىزنىڭكى مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى نامازنى جامائەت بىلەن ئوقۇش، ئىمام باش تۇرۇش، ئۇنىڭدىكى سەپ-سەپ تۇرۇشنىڭكى ئۆزى بۇ باشقا دىنلاردىن بولغان بىر ئالاھىدىلىك. بۇ پەرىشتىلەرنىڭكى سەپلىرىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مانا بۇنى، مانا ئاللا تائالا بىز ئۈممەتى مۇھەممەدىيگە نېمە قىلغان؟ بەرگەن بىر ئالاھىدە نېمە بىر ئىمتىياز. شۇڭا بىر يەردە مۇشۇنداق توپلىشىپ ئولتۇرغان ۋاقتى ئۆزىدە، مۇشۇنداق سەپ-سەپ تۇرغان ۋاقتى ئۆزىدە ئولتۇرسا يىراقتىن ناھايىتى چىرايلىق كۆرۈنىدۇ. ئەمما قالايمىقان بىس ئايەردە، مۇ يەردە ئولتۇرۇش تازا شۇ ئوبدان شۇ ئەمەس. بابۇ سۇفۇفى سىبيانى مەئە رىجالى ئەلەل جانائىزى. بۇ كىچىك بالىلارنىڭكى سەپتە، سەپتە تۇرۇشنىڭكى بابىدۇر. ئەر كىشىلەر بىلەن ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا جىنازىغا. يەنى جىنازىنىڭ ئۆزىگە، ئەر كىشى، كىچىك بالىلار مۇشۇنداق نېمە قىپتۇ، ناماز ئوقۇپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ كىچىك بالىلار نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سەپتە تۇرۇشچۇ كېرەك. كىچىك بالا بولغان سەپتە تۇرمىسىمۇ بولىدۇ. قالايمىقان ئۇ يەردە مۇنداق تۇرسا بولىدۇ دېگەنچۇ بولمايدۇ. مانا بىرىنچى سەپتە توشقۇزسى. ئۇ يەردە توشۇپ بولغاندىن كېيىن ئىككىنچى سەپكە ئۆتىمىز. ئىككىنچى سەپ توشقاندىن ئۈچىنچى سەپكە ئۆتىدىغان گەپ. ئۇنىڭدىكى ئاندىن كىچىك بالا بولۇپ قالسا، ئەڭ ئاخىرى كىچىك بالا شۇ تۇرىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلىمىز دەيدۇ جىنازىغىمۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئىسمائىل. دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋاھىد، دېدى ئابدۇلۋاھىد، ھەدىس بايان قىلىپ بىزگە شەيبانى. بۇ ئادەم بولسا ئامىردىن، ئامىر بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى. بىر قەبرىنىڭ قېشىدىنكى جەزمەن كېچىسى دەپنە قىلىنغان. كېچىسى دەپنە قىلىنغان بىر قەبرىنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. مانا ئۆتۈپ قالغاندىن كېيىن پەيغەمبەر دېدىكى، مەتا دۇفىنە ھازا؟ قاچان دەپنە قىلىندى بۇ ئادەمنى؟ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ گەپنى دېيىشى، چۈنكى شۇ ۋاقىتتا ئۆزى مەسچىتنىڭ يېنىدا ھازىرقى بار، ئەنە، جەننەتۇل بەقى دېگەن. شۇ ۋاقىتتا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بار قەبرىستانلىق. بىر يېقىنتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق كېلىپ تۇرغاندىن كېيىن يېڭىدىن، دەپنە قىلغان ئادەم بىلىدۇ. بىلگەندىن كېيىن ھەم كۈندۈز دەپنە قىلغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى. ئەمدى بۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇمىغاندىن كېيىن قاراپ باقسا، ئەتىسى قاراپ باقسا، بىر قەبرىستانلىق تۇرغان. بۇنى قاچان دەپنە قىلدىڭلار دەپتۇ ئەمدى. دېگەن ۋاقىتتا دېدىلەر، ئۇلار ئەلبارىھەتە، تۈنۈگۈن كېچىلا بىز دەپنە قىلىۋەتتۇق دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەپەلا ئازەنتۇمۇنى، ماڭا ئۇقتۇرساڭلار بولمامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر بۇلار، دەپنە قىلدۇق بىز بۇ ئادەمنى كېچىنىڭكى قاراڭغۇلۇقىدا. شۇنىڭ بىلەن كېرەك كۆردۇق بىز، سىلىنى ئويغىتىشنى كېرەك كۆردۇق. شۇڭا دەپنە قىلىۋەتتۇق، دېدى. بۇ مەزمۇندا يۇقىرىدا، دەپ، ئۆتۈلدى ئەنە. يەنى بىر ئادەم بار، پەيغەمبەر يوقلاپ كەلدى. مۇشۇنداق كېچىسى ۋاپات بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن ئاپىرىپ بىز نېمە قىلدۇق، دەپنە قىلىۋەتتۇق دەپ. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر، تۇرغاندىن كېيىن بىزمۇ پەيغەمبەر ئارقىدا شۇ سەپچە تۇردۇق. ئەمدى كېچىسىنىڭكى ئۆزىدە بىز دەپنە قىلىۋەتتۇق دېدى. بۇ يەردە ناماز ئوقۇدۇق، ئوقۇمىدۇق دېگەن گەپچۇ يوق. بەلكىم ئوقۇغان بولۇشى مۇھەققەق. ئەمدى ئوقۇغان بولغاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ يەنە بىر قاتار ئوقۇشقىچۇ قىلغان. ئەمدى بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق دەپنە قىلىنىۋاتقان كىشى بولغان بولسا، ئۇنىڭغا قارىتا جىنازا نامىزى ئوقۇشقا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق جىنازا نامىزى ئوقۇلمىغان بولسا، بىر مۆمىن مۇسۇلمان بولغان بولسا، ئۇ چاغدا ئوقۇساق، مانا، 3 كۈنگىچىلىك دەيدۇ بەزەنلەر، بەزەنلەر 40 كۈنگىچىلىك دەيدۇ، بەزەنلەر سېسىمىغانغا قەدەر پەرەز قىلغان بولساق، شۇ ۋاقىتتا ئۆزى ئوقۇساقچۇ بولىدۇ دەيدۇ. يەنە بەزەنلەر 1 يىلغىچە دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئىختىلاپچۇ بار. ئەمما ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە ئوقۇش مەسىلىسى. ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە ئوقۇش مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەگەر مەيىتنىڭكى ئىگىسى، مانا ۋەلىسى دەيدۇ، مانا مۇشۇ مەيىتكە ئىگىسى بولغان ياكى، بالا-ۋاقىلىرى ياكى ئاتا-ئانا بولغان ئادەم ئۆزى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا جامائەت ناماز ئوقۇۋاتقان بولسا، ئۇ ئادەم ئۈلگۈرەلمەي بىر ئىش بولۇپ ئاشتاق بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ قايتا ئوقۇش ھەققىچۇ بولىدۇ. ئەمما ئەۋلىياسىدىن باشقا ئادەملەرنىڭ ئوقۇش ھەققىچۇ يوق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئەمدى بۇنى ئۈچۈن دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ئادەمنىڭ ئەۋلىياسى. چۈنكى ئۇ ئادەم مەسچىتكە داۋاملىق نېمە قىلىپ تۇرىدىغان ئادەمكەن، بۇ سۈپۈرۈپ نېمە قىلىپ تۇرغان، يوقلاپ تۇرغان بىر ئادەمكەن. بۇ مەسچىتكە، سۈپۈرۈپ ئىگىدارچىلىق قىلغاندىن كېيىن، بۇنى ئىگىدارچىلىق قىلغان كىشى كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپ بولسىمۇ، يەنە نامازچۇ ئوقۇغان. دېدى ئىبن ئابباس، ۋە مەن ئۇلاردا ئىدىم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا نېمە قىلغانتى؟ نامازچۇ ئوقۇغانتى. مەن ئۇلار بىلەن بىللە ئىدىم دېگەن ئىبن ئابباس شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان ۋاقتىدا 15 ياش ئەتراپىدا. ئەمدى بۇ ئىشنىڭكى ۋەقە بولۇشى، بۇ ئىشنىڭكى مانا ۋۇجۇدقا چىقىشى، ئىبن ئابباسنىڭكى ۋاپات بولۇشىدىن بىر قانچە يىل بۇرۇن بولغان بولسا، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا 10 نەچچە ياش. شۇ ۋاقىتتىكى دېگەن شۇ گەپ. شۇڭا مانا مەن ئۇلار بىلەن بىللە ئوقۇدۇم دېگەن، ناماز ئوقۇدۇم دېگەندىن كېيىن، يەنى سەپكە تۇتۇرۇپ، سەپ تۇتۇرۇپ مۇشۇنداق نېمە قىلدى؟ كىچىك بالىلارنىڭ ئۆزىمۇ، مەن كىچىك بولسام سەپ تۇتۇپ نامازچۇ ئوقۇدۇم دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ سۈننەتى سالاتى ئەلەل جانائىزى. مانا جىنازىغا ناماز ئوقۇيدىغان، مانا ئوقۇلىدىغان نامازنىڭ سۈننەتلىرى، يەنى ئاداب ئەخلاقلىرى، يەنى ئۇنىڭ قائىدىلىرىنىڭ بابى. خوش، ئەمدى بىز يۇقىرىدا ئەمدى سەپ تۇرىدىغان بولدۇق. سەپنى كىم قانداق تۇرىدۇ؟ ئۇ كىچىك بالىلار قانداق بولىدۇ؟ سەپنى قانداق، ئۇ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ھازىر نېمە قىلماقچى ئەمدى؟ ناماز ئوقۇماقچى. ما يەردە ئەمدى جىنازىغا قاراپ ئوقۇلغان نامازنىڭ سۈننىتى دېگەن گەپ. يەنى جىنازا نامىزىنىڭ سۈننىتى بايان قىلىشى ئەمەس. بۇ يەردە جىنازا نامىزىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يول قويغان شەكلى ۋە ئۇنىڭكى نېمىسى، ئۇ سۈپەتلىرىنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ يول قويغان يول، يەنى كۆرسەتمىسىگە ئاساسەن ئوقۇلغان باب دېگەن گەپ. يەنى بىز جىنازا نامىزىنى قانداق ئوقۇيمىز؟ مانا تەكبىرنى قانداق ئېيتىمىز؟ مانا بۇ قانچە قاتا تەكبىر ئېيتىمىز؟ نېمە ئوقۇيمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دېگەن گەپ ئەمدى بۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ساللا ئەلەل جىنازەتى دېدى. بىر ئادەمكى جىنازىگە ناماز ئوقۇغان بولسا، يەنى جىنازا، يەنى ئۆلۈك قاراپ ئالدىغا قويۇپ ناماز ئوقۇغان بولسا دېدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىنازا نامىزىغا ئوقۇلغان ھېلىقى نامازنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىدى؟ ساللا دېدى. ساللا دېگەن گەپ، ناماز دېگەن گەپ. ناماز دېگەن گەپنىڭ ئۆزى ئانداق بولغاندىن كېيىن، مانا بىز ئوقۇۋاتقان بەش ۋاق ناماز، پەرز نامازنىڭ ھەممىسى ناماز دەپ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بەش ۋاق نامازغا مانا شەرت، ئۇنىڭكى رۇكۇن، ئۇنىڭكى نېمە ئۇ لازىم بولسا، مانا جىنازا نامىزىغىمۇ شۇ نەرسە لازىمكى. يەنى نېمە لازىم؟ تەھارەت ئېلىش لازىم، قىبلىغا ئالدىنى قىلىش لازىم. ئىمام بولسا ئالدىدا شۇ بولۇش كېرەك، جامائەت بولسا كەينىدە بولۇش كېرەك، قۇلاق قېقىش كېرەك دېگەنلىدەك ھەممە نەرسىچۇ مۇشۇ بولىدۇ جىنازا نامىزىنىڭ ئىچىدىما دېگەن گەپ. شۇڭا ئىمام بۇخارى دېگىنى شۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساللۇ ئەلا ساھىبىكۇم دېدى. ناماز ئوقۇڭلار سىلىنىڭكى ساھىبىڭلارغا دېگەندىكىن، ناماز ئوقۇڭلار، ناماز ئوقۇڭلار دېگەندىكىن بىز نېمە قىلىمىز؟ بىزنىڭ كاللىمىزدا ئىسلام دىنىمىز مانا كۆرسەتكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن ئاش نامازنىڭكى ھەممىسى بولغان بولىدۇ. بۇ كەلگەندىن كېيىن مانا ناماز ئوقۇغاندا تەھارەت ئېلىش كېرەك. تەھارەت بولمىسا قەتئىي بولمايدۇ. قىبلىغا ئالدىنى قىلىپ ئوقۇشىمىز كېرەك. ئىمام بولسا مانا ئالدىدا بولۇش كېرەك. جامائەت كەينىدە بولۇش كېرەك. مانا دېگەنلىدەك مۇشتاقچۇ نەرسىچۇ بولىدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە، ساللۇ ئەلە نەجاشى دېدى. يەنى نەجاشىغا ناماز ئوقۇڭلار دېدى. بۇ يەردە ناماز ئوقۇڭلار دېگەندىن كېيىن بەش ۋاق نامازنىڭكى، يەنى ئاش پۈتۈن كامىل بولغان نامازنىڭ ھەممىنى ناماز دەيمىز. ئۇنداق بولغاندا شۇ نەرسىنىڭ ھەممىسى جىنازا نامىزىمۇ شۇ شەرت. شۇ بولمىسا شۇ بولمايدۇ دېگەن گەپ. مانا ئاتىدى بۇ جىنازا نامىزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ ئاتىدى؟ سالات دەپ ئاتىدى. سالات دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بىز ئوقۇۋاتقان بەش ۋاق ناماز. بەش ۋاق نامازنى مانا بىز ئاش ئوقۇدۇق. مانا كىتابى تاھارەت دېدۇق. ئۇنىڭدىن تاھارەت قانداق بولىدۇ، قانداق كىچىك تاھارەت، كىچىك تاھارەت، چوڭ تاھارەت، تەييەممۇم ھەممە دېدۇق. ئۇنىڭدىكى كامىل مۇكەممەل تاھارەت ئېلىپ بولغاندىن كېيىن نامازغا كەلدۇق. مانا نامازغا كەلدۇق. ناماز ۋاقتى بولدى، نېمە بولدى، قانداق ئوقۇش، ھەممىنى شۇ دېدۇق. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاش ھەدىسنىڭ ئۆزىدە ناماز دېگەندىكىن، ما جىنازا نامىزىنىڭ ناماز دېگەندىكىن، ئاش يەردىكى شەرتنىڭ ھەممىسى جىنازا نامىزىغىمۇ كېلىدۇ دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، لېكىن بۇ جىنازا نامىزىدا رۇكۇ ۋە سەجدە يوق. مۇنى ئوقۇپ قويۇش كېرەك. رۇكۇ بىلەن نېمە يوق؟ سەجدىچۇ يوق. ۋە ئۇ جىنازا نامىزىدا ھەم چوق گەپ قىلىنمايدۇ. ۋە لېكىن ئۇ جىنازا نامىزىدا تەكبىر ۋە سالام بار. ئەمدى بۇنىڭدا مانا رۇكۇ سەجدە يوق. مانا رۇكۇ قىلمايمىز. شۇنىڭدەك گەپ قىلىشقا بولمايدۇ. شۇنىڭدەك بۇ يەردە تەكبىر تەھرىمە، ئۇنىڭدىكى ناماز چىققان ۋاقىتتا سالام بىلەن شۇ چىقىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا دەپ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ نامازنىڭ ئۆزى جەزمەن تاھارەت ئېلىشچۇ كېرەك. تاھارەتسىز بولسىچۇ قەتئىيچۇ بولمايدۇ. بەزى ئۆلىمالار، سەلەپلەردىن چىققان بۇ جىنازا نامىزى دېگەن پەقەت دۇئا، ئىستىغپار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ تاھارەتچۇ بولمىسىمۇ بولىدۇ، چۈنكى ئۇنىڭدا رۇكۇ بىلەن سەجدە يوق دەيدىغان مۇشۇنداق ئالىملىرىمىزچۇ باركەن. باركەن. بۇ ناھايىتى شاز. ئەمدى ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ھەدىستە ناماز ئوقۇ دېگەن بولغاندىكىن، ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىمۇ بۇنىڭغا تاھارەتسىزچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەم، شۇڭا ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ، بىر ئادەمنىڭ تاھارىتى يوق، ھازىر دەرھال ئىمام ئاخۇن جىنازا نامىزى ئوقۇۋاتىدۇ، ئوقۇيمىز دەپ قۇلاققا مۇشۇ سەپ تۇرۇپتۇ. بۇ ئادەم كېلىپ قاپتۇ، تاھارىتى يوق. بۇ ئادەم ئۇ يەرگە تاھارەت ئېلىپ، كەلگۈچىلىك ئارىلىقتا نامازچۇ تۈگەپ كېتىشى مۇمكىن. مانا مۇشۇنداق يەرگە كەلگەن ۋاقىتتا تەيەممۇم قىلسا بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى يەنە بەزى ئۆلىمالار، مانا ھازىر دېگىنىمىزدەك، ئۇ بۇنى تەرەسسىز بولىدۇ دېگەنلەر ئۆلىما، يەنى نېمە بەك ئېشىپ كەتكەن. ۋەسەت يول، مانا مۇشۇ، شۇ. ۋە بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، مانا ئوقۇمايتتى، جىنازا نامىزى پەقەت پاكىز بولۇپ، يەنى تاھارەت بىلەن شۇ ئوقۇيتتى. ۋە ئوقۇمايتتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ جىنازا نامىزى كۈن چىقىپ تۇرغان ۋاقتى ئۆزىدە، كۈن ئولتۇرۇپ تۇرغان ۋاقتى ئۆزىدە نېمە قىلدى؟ مانا، نامازچۇ ئوقۇمايتتى. چۈنكى بىر ناماز، قالغان نامازنىڭ ئۆزىمۇ كۈن چىقىپ تۇرغان ۋاقتى ئۆزىدە، كۈن ئولتۇرۇپ تۇرغان ۋاقتى ئوقۇش نېمىتى ئۇ توسۇلغان ئىسلام دىنىمىزدە. بۇ نامازمۇ ناماز بولغان شۇ ۋاقىتتا ئوقۇشقىچۇ بولمايدۇ. ئەمدى ۋە كۆتۈرتتى ئىبن ئۆمەر ئۆزىنىڭ ئىككى قولىنىچۇ كۆتۈرتتى. ئەمدى قالغان نامازنىڭ ئۆزىدە قول كۆتۈرۈش مەسىلىسى بار. بىزنىڭكى ئەمدى ئىختىلاپ بار، ئەمدى ھەنىپىي مەزھەپ باشقىلارنىڭ ئوتتۇرىسىدا. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پەقەت نامازنىڭكى ئۆزىدە قول كۆتەرگەن ۋاقتىمىزدا بىرىنچى قىلىپ تەكبىر تەھرىمە دەيمىز، شۇ ۋاقىتتا كۆتۈرىمىز. مەن ئۇنىڭدىن كېيىن سالام بەرگۈچى بولغان ئارىلىقتا قولنىچۇ كۆتەرمەيمىز. ئەمدى بىزدىن باشقا ئىمام ئەھمەد قاتارلىق ھەنبەلىي مەزھەپتىكىلەر بولغان بولسا، مانا تەكبىر تەھرىمنىڭكى ئۆزىدىن قولنى كۆتۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن رۇكۇ قىلدى، رۇكۇدىن بېشىنى كۆتەردى دېگەنلىدەك مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قولنىچۇ كۆتۈرىدىغانچۇ ئىش بار. ئەمدى بۇ يەردە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ ئىككى قولىنى كۆتەردى دېدى. كۆتەردى مۇتلەق. يەنى ھەر تەكبىردە، يەنى تۆت دانە تەكبىر بولسا ھەممىسى كۆتەردىمۇ؟ ياكى بولمايدۇ، تەكبىر تەھرىمىدىن ئىبارەت بولغان شۇنىدا كۆتەرمىدىمۇ؟ بۇ نېمە ئۇ؟ مۇبھەم. بۇنى قارىتا شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە تەكبىر تەھرىمىنىڭكى ئۆزىدە جىنازا نامىزىدا بىر قاتار كۆتۈرىمىز. ئۇنىڭدىن كېيىنچۇ نېمە قىلمايمىز؟ كۆتەرمەيمىز دەيمىز بىزنىڭكى قالغىنىمىزغا ئاساسەن. ۋە دېدى ھەسەن، تاپتىم مەن ئادەملەرنى، تاپتىم. ئەمدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، تاپتىم مەن ئادەملەرنى دېگەن گەپ پۈتۈن ئادەم ئەمەس، يەنى ئۆزى تاپقان ساھابە بار. ساھابىنى دېمەكچى. ساھابىنى مەن تاپتىم، مەن ئۇچقاچتىم. ۋە ئۇلارنىڭكى ئەڭ لايىقراقى، ئۇلارنىڭكى جىنازا نامىزىغا ئەڭ لايىق بولغان كىشى، ئانداق بىر كىشىگە رازى بولدى، ئۇلار، ئۇلارغا رازى بولدى، ئۆزلىرىنىڭكى پەرز نامىزى ئۈچۈن. يەنى ئۆزلىرىنىڭكى پەرز نامىزىنى ئوقۇپ بېرىدىغان، مەن رازى بولغان ئادەمنىڭكى ئۆزى، يەنى ئىمام، مەن شۇ جىنازا نامىزىغا، مەن شۇ ئادەم ئىمام بولۇشقا ئەڭ لايىق ئىكەن دېگەنلىكىنى ساھابىنىڭ ئۆزى ئوتتۇرىسىدا ھەممىسى مۇشتاقچۇ قارايدىكەن، مۇشتاق تاپتىم. ئانداق بولغاندىكىن جىنازا نامىزىغا ئىمام بولىدىغان ئادەم، مانا ھايات ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمگە كىم ئىمام بولدى؟ مەسچىتتە. مانا شۇ ئادەم نېمە بولۇشى كېرەك؟ ئەڭ لايىق ئادەمچۇ مۇشۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا جىنازا نامىزىغا ئەڭ لايىق بولغان ئادەم كىم ئۇ؟ ۋەلى. ۋەلى دەپ قارىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، يەنى مەسچىتنىڭكى ئىمامى دەپ قارايمىز، يەنى مەھەللىنىڭكى ئىمامى دەپ. شۇ. ۋە قاچانكى، مە دەيدۇ. ئەمدى قاچانكى، مانا ئەھدەسە، تاھارەتسىز بولۇپ قالسا ئۇ ئادەم. مانا بايرام كۈنى يا جىنازا بولۇپ قالغان ۋاقىتتا تاھارىتى يوق ئىكەن. قانداق قىلىدۇ؟ مانا ئاۋۇ يەردە ھازىر دېگىنىمىزدەك. دېسە، تەلەپ قىلىدۇ ئۇ ئادەم سۇنى ۋە تەيەممۇم قىلمايدۇ، دەپتۇ ئىمام بۇخارىي. بىز نېمە قىلىمىز؟ ئىمام ئەزەمنىڭكىدە، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ھازىر تەرەت دەپ كېلىپ بولغۇچە تۈگەپ كېتىدىغان بولسا، تەيەممۇم قىلىمىز دەيمىز. بايرام نامىزىمۇ شۇ. بايرام نامىزى ئادەم جىق، ئانداق ناماز ئوقۇيمىز دەپ ئاشۇنداق تۇرۇپتۇ. تۇرغان ۋاقتى ئۆزىدە ئۇ تەرەت ئېلىمەن دەپ كېلىپ بولغۇچە ئاشۇنداق بىر ھالەت بولغان بولسا، ئۇ چاغدا ئىمام ئەزەم دەيدىكى، تەيەممۇم قىلىپ ئوقۇسۇن دەيدۇ. ئەمما ئىمام شافىي، ئىمام ئەھمەد ۋە ئىمام بۇخارىيدەك مۇجتەھىد ئالىملىرىمىز ئۇنداقچۇ قىلمايدۇ. تەيەممۇم بىلەن ئوقۇشقا بۇ جىنازا نامىزىنى ۋە بايرام نامىزى ئوقۇشقا شۇ بولمايدۇ. شۇ دەيدۇ. ئەمدى قاچانكى يەتسە ئۇ ئادەم جىنازىغا يېتىپتۇ. يەنى ئۇ ئادەم جىنازىغا يېتىپتۇ، ۋاھالۇكى ئۇلار ئوقۇۋېتىپتۇ. قاراپ باقساق، ئۇ كەلگەن ئادەمنى، ئۇ جامائەت ئوقۇۋېتىپتۇ جىنازا نامىزى، ئۇ ئادەم يۈگۈرۈپ كەلگەن ۋاقتىدا كىرىدۇ، ئۇ چاغدا ئۇ ئادەم ئۇلار بىلەن تەكبىر بىلەن كىرىدۇ. ئۇ چاغدا ئاللاھۇ ئەكبەر دەپ قىلماي، يەنى تەكبىر تەھرىمىنى ئېيتىپ، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئاندىن كېيىن نە كەلگەن بولسا شۇنىڭغىچۇ كىرىدۇ. ۋە دېدى ئىبن مۇسەييەب، تەكبىر ئېيتىدۇ بۇ ئادەم كېچە ۋە كۈندۈزدە، سەپەر ۋە ھەزەردە تۆت قاتارچۇ ئېيتىدۇ. يەنى بۇ ئادەم جىنازا نامىزى ئوقۇغان ۋاقتىدا كېچىسى ياكى كۈندۈزى چۈشۈرگەن بولسا، ياكى ئۆيدە ياكى سەپەردە ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ ۋاقتىدا جىنازا نامىزى ئوقۇساق، بۇنىڭكى ئوقۇلىدىغان تەكبىرى تۆت. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتەك. ئەمما بىز ئالدىنقى قېتىمدا دېدۇق، بەزى ئۆلىمالىرىمىز ئۈچ قاتار دەيدۇ، بەزىلەر بەش قاتار دەيدۇ، بەزىلەر يەتتە قاتار دەيدۇ. ئەڭ مۇۋاپىقى تۆت. تۆتىنچى ئوقۇيمىز. ئەمدى دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، تەكبىرەتۇل ۋاھىدەتى ئىستىفتاھۇ سالات دېدى. تۆتنىڭكى بىرسىدىكى تەكبىرى نامازنى باشلىغان ۋاقىتتىكى تەكبىر شۇ دېدى. ئەمدى شۇ بولغاندىن كېيىن، ئەمدى ئۇ تۆت تەكبىر بار دېدى جىنازا نامىزىنىڭ ئۆزىدە. زادى باشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر بولىدۇ، ئۇنى قالغان ئۈچ بولىدۇ دېمەكچى. ۋە دېدى ئاللا تائالا، ئەمدى مۇشتاقچۇ دېدى، دېدى. ئەمدى تۆت تەكبىرنىڭكى ئىچىدە، تۆت تەكبىرنىڭ ئۆزىدە بىز نېمە ئوقۇيمىز؟ بۇنىڭدا ئوقۇيدىغان دۇئا مەسىلىسىنىڭ ئۆزىدە، ئوخشىمىغان شۇ كۆز قاراش بار. بىز ئەمدى سۇبھانەكەللاھۇممە ئوقۇيمىز بىرىنچى تەكبىردىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دۇرۇت ئوقۇيمىز ئىككىنچىدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلىمىز، تۆتىنچىدىن كېيىن سالام بېرىپچۇ قىلىمىز. ئەمدى باشقىلاردىكى كۆز قارىشىچە، ئىمام ئەھمەد قاتارلىقلارنىڭكى كۆز قارىشىچە، ئەلھەمدۇنى ئوقۇيدۇ بىرىنچى تەكبىردىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دۇرۇت يوللاپ، ئۇنىڭدىن كېيىن دۇئاچۇ قىلىدۇ. پەقەت ئەلھەمدۇنى ئوقۇش، ئوقۇماسلىقتا ئىختىلاپچۇ بار ئەمدى. ۋە دېدى ئاللا تائالا، ۋەلا تۇسەللى ئەلا ئەھەدىن مىنھۇم ماتە ئەبەدەن دېدى. ۋە ناماز ئوقۇمىغىن سەن ئۇلاردىن، مۇناپىقلاردىن بىر كىشىكى ئۇ ئۆلدى. ئۆلگەن كىشىگە مەڭگۈ ناماز ئوقۇما دېدى. مەڭگۈ ناماز ئوقۇما دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مەڭگۈ ناماز ئوقۇما دېگەندىن كېيىن، بۇ جىنازا نامىزىنىڭ ئۆزىدىمۇ قانداقكى ئا نامازنىڭ ئۆزىدە تەكبىر تەھرىمى بارتى، بۇ پەرزتى. ئانداق بولغاندىكىن بۇ جىنازا نامىزىنىڭمۇ ئا ئۈچ، تۆت تەكبىرنىڭ بىرسى نېمە؟ ئىستىفتاھ. يەنى تەكبىر تەھرىمىچۇ بولىدۇ دېگەنچۇ گەپ. ۋە فىھى سۇفۇفۇن ۋە ئىمامۇن. ۋە بۇ جىنازا نامىزىدا باردۇر سەپتە تۇرۇش، قانداقكى باشقا نامازدا سەپتە تۇرۇپ، پەرز ناماز ئوقۇغان ۋاقتىدا ئاشتاق تۇرغاندەك، ۋە ئىمامچۇ بار. ھەممە ئادەم ئۆز ئالدىغا ئۇنداق ئوقۇيدىغان ئىش يوق، ئىمام ئىقتىدا قىلىپ قالغان نامازنى، پەرز نامازنى ئوقۇغاندا مۇشتاقچۇ قىلىدۇ دەپ، مانا مۇشتاق نېمە قىلدى؟ ئىمام بۇخارىي دېدى. يەنى بۇ جىنازا نامىزى ئوقۇشنىڭكى شەكلى. مانا بۇ سۈننىتى دېگەن شۇ يۇقىرىقى بابنىڭكى نېمىسى شۇ، مانا شۇ. مۇشتاق ئوقۇيمىز دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە سۇلايمان ھەرب، دېدى سۇلايمان. ھەدىس پەيغەمبىرىمىزگە شۇبە، شۇبە بولسا شەيبانى دېدى، شەيبانى بولسا شەبى دېدى، دېدى شەبى. خەۋەر بەردى ماڭا، ئاندا بىر ئىشقا ئۆتتى ئۇ كىشى پەيغەمبەر سىلىنىڭكى، پەيغەمبەرنىڭ بىلەن بىللە بىر تاشلىۋېتىلغان، سىرتراق بىر يەردە تۇرغان بىر قەبرىستاننىڭ قېشىدا ئۆتكەن، مېنى مۇشۇ كىشى ماڭا خەۋەر بەردى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى ئۇ كىشى؟ بىز ئىمام بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە دەپتۇ. مانا ئاشۇ كېلىڭلار ناماز ئوقۇيمىز دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمام بولدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرى بىز سەپ تۇردۇق. ئانداق بولغاندىن كېيىن جىنازا نامىزىنىڭ ئۆزىدە ئىمام باشتا تۇرىدىكەن، ئۇنىڭدىن كېيىن جامائەت سەپ تۇتۇپ تۇرىدىكەن. دېدۇق بىز، يا ئەبا ئەمەر، يا ئەبا ئەمر، ساڭا كىم ھەدىس بايان قىلىپ بەردى دېسەك، دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما دەپ مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن جىنازا نامىزى قالغان جىنازا نامىزى قالغان بەش ۋاق نامازغا ئوخشايدىغان ناماز بولغاندىكىن ھەم ئاللا تائالا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز دەپ ئاتىغاندىكىن شۇ نامازدىكى بولغان ھەممە شەكىل، شەرت، ئۇنىڭكى سەۋەب، مانا پەرز، رۇكۇن، ھەممىسى شۇنىڭغىچۇ بولىدۇ. لېكىن بۇ جىنازا نامىزى ئۆزىدە ئەنە دېگەندەك رۇكۇ، سەجدىچۇ يوق. يەنى ئۇنىڭ سالام بار، تەكبىر تەھرىم بار، سالام بىلەنچۇ چىقىمىز ئەمدى. بابۇ فەزلى ئىتتىبائىل جانائىزى. بۇ جىنازا نامازلارغا، جىنازىلەرگە ئەگىشىشنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇر. ئەمدى بىر ئادەم جىنازا نامىزىغا قاتنىشىمەن دەپ، ئاشۇ يەرگە جىنازا، مەيىتنىڭ ئىشىنى قىلىشىپ بېرىمەن دەپ، ئاشۇ يەرگە ئۆمۈرلەپ، ئاشۇ يەرگە مېڭىپ، ئاشۇنداق قىلسا، بۇنىڭغا قارىتا ئەمدى ئۆزىنىڭ تۇغقانلىرى، يا ئۆزىنىڭكى يېقىن ئاغىنىلىرى يا ئاتا-ئانىسى بولۇپ قالسىغۇ، ئۇ چاغدا مەجبۇرىيەت. ئەمما ئۇنداق بولمىغان بىر ئادەمنىڭ ئۆزى ئاشتاقچۇ قىپتۇ. قىلغان بولسا، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز بۇ ئادەمگە قانداق مۇكاپات بېرىدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى زەيد ئىبن سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇ، قاچانكى سەن جىنازا نامىزىنى ئوقۇساڭ، جەزمەن ئادا قىلغان بولسا سېنىڭكى گەدەننىڭكى ئۈستىدىكى نەرسىنى. سېنىڭ گەدەننىڭ ئۈستىدىكى نەرسە يوق قىلغان بولىسەن، يەنى ئادا قىلغان بولىسەن. قانداقتى؟ بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، مانا مۇسۇلمان مۇسۇلماننىڭ ئۈستىدىكى ھەققى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە ھەدىستە دېگەن. شۇنىڭ ئىچىدە جىنازىگە ئەگىشىش. جىنازىگە ئەگىشىش دېگەن جىنازىنىڭكى شۇنداق بىر ئادەم ۋاپات بولغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا قالغان شۇ مۇسۇلمانلارمۇ ئۇنى قانداق قىلساق مەيلى دەپ تاشلىۋاتماستىن، ئۇنىڭغا بېرىپ، كۈچى ۋاقتى يەتكەن بولسا، كۈچى يەتكەن بولسا، ئۇنىڭغا ھەمكارلىشىپ، يۇيۇشىدىغان، تارىشىدىغان، دەپنە قىلىدىغان، كەپەنلەيدىغان، جىنازا نامىزىغا قىچىرىشىپ بېرىدىغان، مۇشۇنداق ئىشنىچۇ قىلىشچۇ كېرەك، دېدى. ئاندىن ئۇنىڭكى بۇنى بىر-بىرسىنىڭ ئۈستىگە ھەق قىلىپ قالدى. بۇ ھەق نېمە؟ ئۇنى ئادا قىلمىسىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ ئادەم، مانا، ھېچ بولمىدى دېگەندە، ھېچ بولمىدى دېگەندە شۇ ئادەمنىڭ جانازا نامىزىغا قاتناشقان بولسا، ئۆزىنىڭ گەدىنىنىڭ ئۈستىدىكى بۇ ھەققى تۈگەيدىگەن بولىدۇ. ئەگەر ئۇ ھەققىنى بەرمىگەن بولسا، قىيامەت كۈنى ئۇ ئادەم ئالىدۇ دېمەكچى. ئاللا ئېلىپ بېرىدۇ دېگەن گەپ. ۋە دېدى ھۇمەيد ئىبن ھىلال، بىلمىدۇق بىز، مانا، جىنازا نامىزىنى ئوقۇماسلىققا بىر رۇخسەتنىچۇ بىلمىدۇق. رۇخسەت نېمە قىلمىدۇق؟ بىلمىدۇق. يەنى، مەن جىنازا نامىزىنى ئوقۇمىسىڭىز بولىدىكەن، بولىدۇ دەيدىغانغا ھېچقانداق بىر ساھابىنىڭكى ئاغزىدىن يا بىرەر بىر ئادەمنىڭ ئاغزىدىن بۇنداق گەپنى چىقمىدۇق، ئاڭلىمىدۇق. ئۇنداق بولغاندىكىن جىنازا بولغان ئادەم، ھەر قانداق ئادەم ئەگەر ئىمكان بولسا دەيلى ئەمدى، مانا ئېغىر ئەمدى. رۇخسەت بىلمىدۇق، قەتئىي كېلىش كېرەك، يەنى پەرز دېگەن گەپ بولىدۇ، دەيدۇ. ۋەلىكىن بىر ئادەمكى ئوقۇغان بولسا جىنازا نامىزى، ئاندىكى قايتقان بولسا ئۇ ئادەم جىنازا نامىزىنى ئوقۇپ قايتىپ كېتىپ ئىش باركەن. ئۇ قانداق بولىدۇ؟ مانا ئۇ ئادەمگە بېرىدىغان مۇكاپات بىر قىرات ساۋابچۇ بېرىدۇ. يەنى بىر قىرات دېگەن ئەسلى بىر جىڭنىڭكى ئەڭ تۆۋەن. يەنى جىڭدىكى كىلو دەيمىز، كىلودىن كىچىك نېمە؟ جىڭ. جىڭ دەيمىز. ئۇنىڭدىن كىچىك گرام. بۇ ئەمدى قىرات دېگەن گەپ گرامدەك بىر كىچىك، يەنى شۇ جىڭدىنمۇ كىچىك بىر نېمە، 250 قىرات، ئۇنىڭدا بولسا ئاندىن كېيىن سا بولىدۇ، مەن بولىدۇ دەيدىغان نېمە بار. يەنى كىچىك بىر نەرسە. يەنى بىر ئادەم جىنازا نامىزىغا قاتنىشىپ، ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم كىچىككىنە بىر نەرسە سەدىقە قىلغان بولسا، ئۇنىڭ قانچە ساۋاب بولدى، بۇ ئادەمگە شۇنداق ساۋاب بولدى. لېكىن بۇ قىراتنىڭ ئۆزى ئۇھۇد تېغىدەكچۇ بولىدۇ دەپ باغلاشقان ھەدىسى بار. يەنى بىر ئادەم جىنازا نامىزىغا قاتناشقان بولسا، ئۇھۇد تېغى ياكى ئۇھۇد تېغىدەك ئىككى ئالتۇن تاغنى ئاللا يولىدا خەير ئېھسان قىلغان بولسا، بۇ ئادەم قانداق ساۋاب بولىدۇ؟ ئۇ بولىدۇ. شۇنىڭغا، شۇنىڭدەك ما جىنازا نامىزىغا قاتناشقان ئادەمگە مۇشۇنداق ساۋاب بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسى ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلغۇچىسى جەرىر ئىبن ھازىم. دېدى جەرىر، ئاڭلىدىم مەن نافىدىنكى دەيدۇ. ھەدىس بايان قىلىپ بەردى ئىبن ئۆمەر، شۇنداق جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا دەيدۇ. بىر ئادەمكى جىنازىغا ئەگەشكەن بولسا، مەن جىنازىگە ئەگەشكەن ئادەم ئۈچۈن باردۇر بىر قىرات ساۋابچۇ بار. يەنى بىر قىراتنىڭ ئۆزى خەير ئېھسان قىلغاندەك ساۋابچۇ بولىدۇ. دېگەندىن كېيىن، پەقالە. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، كۆپ قىلدى ئەبۇ ھۇرەيرە بىزگە. يەنى ئەبۇ ھۇرەيرە بىزدىن ناھايىتى جىق ھەدىس بايان قىلىۋەتتى دەيدۇ. شۇ ئەبۇ ھۇرەيرە ساھابىنىڭ دەۋرىدىمۇ، ساھابىنىڭ ئىچىدە ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداق جىق ھەدىس بايان قىلىۋاتىدۇ. داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق دېدى، مانداق دەيدىغان گەپ شۇنچە ئەۋج ئېلىپتىكەن. مانا بۇ توغرۇلۇق نېمە ئۈچۈن ئۇنداق جىق دەيمەن دېگەن توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا قىلغان ئەبۇ ھۇرەيرىدە نېمە بار؟ رىۋايەتلىرى بار. مانا كىتابىل ئىلمى ھاياتى ئۆتۈپ كەتتى. چۈنكى ئۇلار نېمە، بالىۋاقىلىرى بار، ئىشچى، نېمە، بەزەنلىرى دېھقان، بەزەنلىرى چارۋىچى، بەزەنلىرى تىجارەتچى. مانا ئۇلار داۋاملىق بالىۋاقانى باقىمەن دەپ ئاشتاق تۇرىدۇ. ئۇ مەن بولسامچۇ، پەقەت قورسىقىم تويسىلا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۇپپا دەيدىغان يېرى بار، ئاشۇ يەردە يېتىپ قوپۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ، مېنىڭكى ئىمان ئېيتىشىم ھىجرەت 7-يىل بولسىمۇ، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۆمەر دېگەن مۇھاجىر. ئۇ مەككىدىن مەدىنىگىچە كەلگەن. پەيغەمبەر بولغان زاماندا تارتىپ، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 نەچچە يىل ھەمراھ بولغان. مانا مۇشۇنداق بولسىمۇ، لېكىن ئۇلارنىڭ ئىشى جىق بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋام تۇرۇپ بولالمىغاندىن كېيىن، مەن داۋاملىق تۇرغاندىن كېيىن 3-4 يىلنىڭ ئىچىدە جىق نەرسە يېتىۋالدىم. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاچۇ قىلغان. مەن بۇنىڭ بىلەن نېمە قىلىمەن؟ شۇڭا ئۇنتۇلۇپ قالماي، شۇڭا جىق ھەدىس بايان قىلىمەن، دەپ مۇشۇ گەپچۇ دېگەن. بۇ دېگىنى نېمە ئۇ؟ راست. شۇڭا ئىبنى ئۆمەر، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىلغان رىۋايىتىنىڭ ئۆزى 5000 ئەتراپىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىپتىكەن. ئەمما قالغان ساھابىنىڭ ئىبنى ئۆمەر، مەسىلەن، ئەبۇ مەسئۇد، ئەبۇ سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇلارنىڭكى، مانا بۇ ھەدىسى ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىغا ئائىشەمدىن قىلغان رىۋايەت ئۇنچىلىك يەتمەيدۇ. ئەمما مۇشۇ سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمدىكى قىلغان رىۋايەتتىكى يا ئۇنى سەھىھ دەپ قارىغان ھەدىسى 5000 ئەتراپىغا يېتىپتىكەن. ھە، جىق. شۇڭا مۇشۇ شىئەلەر، مۇشۇ خاۋارىجلارنىڭكى ئۆزى كۆپىنچە نېمىسى ساھابىنىڭ ئىچىدە بولۇپمۇ ئەبۇ ھۇرەيرىنى ياخشى كۆرمەيدۇ. تىللايدۇ. شۇڭا ئەبۇ ھۇرەيرىنىڭ ئۈستىدە قاراپ باقساق، ھەر خىل پىتنە-پاساتلار بار. مۇشۇ مۇتەزىل، يەنى قۇرئانچىلار ياكى ئۇلار، بۇلار دەۋاتقان ئاشۇنىڭكى ئۈستىدىن ھەر خىل پىكىرنى پەيدا قىلىپ، بۇ ئەبۇ ھۇرەيرىدەك بولغان ساھابىنىڭكى ئۆزىنىڭ ھۆرمىتىنى چۈشۈرۈپ، چۈنكى بىز بەك ھۆرمەتلەپ ئۇنىڭ گېپىنى بەك ئالىمىز يا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتىكەن، ئەبۇ ھۇرەيرە دېگەندىكىن دەپ. بۇنى مۇشۇنداق قىلىشتىن ئىبارەت ئىشنى قىلىۋاتىدۇ. مېنى ئاڭلاۋاتىمىز. شۇنىڭ بىلەن تەستىقلىدى. يەنى ئائىشە ئەبۇ ھۇرەيرىگە نېمە قىلدى؟ تەستىقلىدى. يا ئائىشەمۇ، يەنى يۇقىرىقى سەنەدكە ئاساسەن رىۋايەت قىلىنىدۇ. فەسەدەقەتكە ئانىڭ ئەتىپ بولغان بولىدۇ. شۇڭا بۇ گەپنى شۇنىڭ بىلەن قانداق بولغان باشقا رىۋايەتتە مۇنى ئاندىن ئائىشەنىڭ قېشىغا ئەۋەتىپتىكەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. مۇشۇنداق ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداق دېۋاتىدۇ، راست گەپمۇ بۇ قانداق دەپ. دېگەندىكىن ئائىشە، راست، مەنمۇ ئاڭلىغانتىم دەپ. دېدى ئائىشە، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ بۇ گەپنى. مەنمۇ ئاڭلىغانتىم. دېدى. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاندىن كېيىن، لەقەد فەررەتنە فى قارارىتە، فى قارارىتە كەسىرەتىن. جەزمەن بىز كەمچىللىك قىلىپ قويۇپتىمىز ئەمەسمۇ؟ ناھايىتى جىق قىراتلاردا ھەققىدە. مانا بىر جىنازا نامىزىغا قاتناشسا، ئاللا تائالا بۇ ئادەمگە بىر قىرات مانا ساۋاب بەرگەن، بېرىدىغان بولغاندىكىن، بىز قانچە جىق قىلغان جانازا نامىزى ئۆتكۈزۈۋېتىپتۇ قاتناشماي. ئۇنداق بولغاندىكىن، بىز ئۇنىڭ قاتناشماي جىق ئاشۇ ياخشى ساۋابتىن مەھرۇم قېپتۇق ئەمەسمۇ؟ دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. يەنى پەررەتتۇ دېگەن گەپ، زەيياتۇ مىن ئەمرىللا دېگەن گەپ بولىدۇ. يەنى نېمە دېگەن قۇرئانى كەرىمدىكى پەررەتتۇ دەپ، پەررەتتۇ دەپ بار. پەررەتتۇ دېگەن گەپ، ما پەررەتتۇ مىن دېگەن گەپ، يەنى ئاللانىڭ ئىشىنى مەن زايا قىلدىم، يەنى يوق قىلىۋەتتىم دېگەنچۇ مەنىدە شۇ بولىدۇ ئۇ قۇرئاندىكى ئايەتنىڭكى مەنىسى. دەيدۇ. ما يەردە مەن كەمچىلىك قىلدىم، يەنى ئۇنى ئۆتكۈزۈۋەتتىم، قاتنىشالمىدىم دېگەن نېمىدە؟ مەنىدە. دېگەن نېمە ئۇ؟ گەپ. يەنى دېمەك، جىنازا نامىزىغا قاتناشقان ۋاقتىمىزدا ئاللا تائالا بۇ ئادەمگە مۇشتاق نېمە قىلىدىكەن؟ مانا مۇشتاق مۇكاپاتچۇ بېرىدىكەن. بابۇ مەن ئىنتەزەرە ھەتتا تۇدفەنە. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، كۈتتى ئۇ كىشى ھەتتاكى دەپنە قىلغان نامازنى. مانا ئۇ ئادەم باشتىن تارتىپ قاتنىشىپ، ئۇ ئادەمنى دەپنە قىلغان قەدەر نېمە قىپتۇ؟ كۈتۈپتۇ كەتمەي. مانا مۇشتاق بولسا بۇ ئادەمگە قارىتا ساۋاب قانداق بولىدۇ؟ قانداق مۇكاپات بولىدۇ؟ مانا مۇشۇ سۆزدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەرگەن ئابدۇللا ئىبن مەسلەمە. دېدى ئابدۇللا، ئوقۇدۇم مەن. ئوقۇدۇم مەن ئىبن ئەبى زىئبگە. ما ھەدىسنىڭ ئۆزى ئوقۇپ، مۇشۇنداق نېمە قىلدىم دەيدۇ. بۇ ئادەم بولسا سەئىد ئىبن ئەبى سەئىدىل مەقبۇرىدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن دېدى ئاتىسى. سورىدى بۇ ئاتىسى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ جىنازا نامىزىغا مەسىلەن قاتنىشىپ قاچان قانداق قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا سورىدى. سورىغاندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە. بۇنىڭ جاۋابەن ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دېدى. ھە، يەنى تەھۋىل ھەدىسنىڭكى ئۆزى يەنە بىر رىۋايەت قىلدى. دېدى بىزگە، ئىمام بۇخارىي دېدىكى، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەھمەد ئىبن شەبىب ئىبن سەئىد. دېدى ئۇ شەبىب، ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بىزگە يۇنۇس. دېدى، يۇنۇس. دېدى ئىبن شىھاب، يەنە ھە، يەنە ھەدىسنىڭكى ئۆزى تەھۋىل. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇراھمان ئەرەج. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى جىنازا نامىزىغا قاتناشقان بولسا، ھەتتاكى ئوقۇغان بولسا، قاتنىشىپ ئادەم نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ جىنازا نامىزىنى. مانا بۇ ئادەم ئۈچۈن باردۇر، بىر قىرات ساۋابچۇ بار. ۋە بىر ئادەمكى ھازىر بولغان بولسا، ئۇ ئادەم جىنازا نامىزىغا ھەتتاكى دەپنە قىلىنىپتۇ. دەپنە قىلىپ، يەرگە دەپنە قىلغان قەدەر ئۇ ئادەم كەتمەپتۇ. كەتمىگەن بولسا، مەن بار بۇ ئادەمگە ئىككى خەيرات ساۋابچۇ بار. دېدى، دېدى. دېيىلدى، قىرات دېگەن نېمە؟ ئەمدى بۇ قىراتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ئىشلىتىدىكەن، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىكى ساھابىنىڭ دەۋرىدە بۇ ئىشلىتىش ئەمەلدە قېپتىكەن. شۇڭا سوراپتۇ-دە ئەمدى. ياكى بولمايدۇ، ئىككى قىرات ساۋاب بار دېگەندىكى بۇ قىرات ئەمەس بىلسىمۇ، بۇنى ئىرادە قىلىۋاتقانلىقىنى، نېمىنى ئىرادە قىلىۋاتقانلىقىنى بۇنى بىلگەن بولۇشى مۇمكىن، شۇڭا سورىغان گەپ. دېگەندىكى دېدى، بۇ ئەبۇ ھۇرەيرە، مىسلۇل جەبەلەين ئەزىمەين. يەنى ئىككى قىرات ساۋاب بار دېگەندىن كېيىن، يەنى يوغان ئىككى تاغقا ئوخشاش، يەنى ئىككى تاغقا ئوخشاش ئالتۇننىڭ ئۆزىنى ئاللا تائالانىڭكى يولىدا خەير ئېھسان قىلغان بولسا، بۇ ئادەم قانداق ساۋاب بولاتتى؟ مانا مۇشۇ قاتنىشىپ دەپنە قىلغان قەدەر كۈتكەن ئادەمگە مانا مۇشتاق سۇ ساۋاب بولىدۇ دېگەنچۇ نېمە بولىدۇ؟ مېنىڭچۇ گەپچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە دېيىلدى، دېدى. ئەگەر دېيىلدى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدىمۇ؟ يا ئەبۇ ھۇرەيرىدىن ساھابىدىن سورىدىمۇ؟ بۇ نېمە ئۇ؟ نامەلۇم. يەنى دېمەك، مۇشۇ جىنازا نامىزىغا قاتنىشىپ، مۇشۇ جىنازا دەپنە ئىشلىرىغا، ئاشۇ جىنازىنى دەپنە قىلىپ ياكى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن كېتىپ ساقلاپ ئاشتاق قىلغان بولسا، يەنى مۇشۇنداق كاتتا نېمە بولىدۇ؟ ئاشۇنداق يوغان ئىككى تاغ ئالتۇن، يەنى يوغان ئىككى تاغقا ئوخشايدىغان ئالتۇننى ئاللا يولىدا مانا خەير ئېھسان قىلىپ، مۇشتاق خەجلىگەن بولسا، بۇنى شۇنداق جىق مۇكاپات ساۋاب بولىدۇ. مانا مۇشۇ ئادەمگە مۇشتاق نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ دېگەنچۇ گەپ. مانا مۇشتاق نېمە بولىدۇ؟ مۇكاپات بېرىدۇ ئاللا تائالا دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.